أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: ما بين منكبي الكافر مسيرة ثلاثة أيام للراكب المسرع. مانا بۇ ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. ئەمدى بىز ھازىر ئالدىنقى دەرسىمىزدە بابۇ سىفەتىل جەننەتى ۋە نارى دېگەن بىر بابقا كەلگەنتۇق. ئۇنىڭكى ئۈستىدە بىر قانچە ھەدىسنى ئوقۇدۇق، يەنى يۇقىرىدا، يەنى بەش دانە ھەدىسنى ئوقۇدۇق. ھازىر ئەمدى ئالتىنچى دەرسكە نېمە قىلدۇق؟ كەلدۇق. ئەمدى ئالتىنچى ھەدىستە جەننەت ۋە دوزاخنىڭ سۈپىتى ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام قانداق ھەدىس رىۋايەت قىلغان، نېمە دېگەن، مۇشۇنىڭ ئۈستىگە كېتىپ بارىمىز. ئۇنداق بولغاندىكىن ئالتىنچى ھەدىس ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا ئانداق بىر نەرسىكى، كاپىرنىڭكى ئىككى مۈرىسىنىڭكى ئوتتۇرىدىكى نەرسە. مەنكىب دېگەن نېمە؟ مانا دۇل، مانا ئىككى مۈرە. ئىككى مۈرىنىڭ ئوتتۇرىدىكى نەرسە كۆكسى ۋە دۈمبىسى. مانا مۇشۇ 3 كۈنلۈك ماساپىدۇر، ناھايىتى ئىتتىك ماڭىدىغان كارۋان ئۈچۈن. يەنى ئىتتىك ماڭىدىغان بىر كارۋان ماڭغان بولسا، 3 كۈنگىچە نەگە بارىدۇ؟ مانا 3 كۈنلۈك بىر كۈننىڭ ئۆزىدە قانچە كىلومېتىر ماڭىدۇ؟ 10، 15، 20 كىلومېتىر ماڭىدۇ. ماڭغاندىن كېيىن 3 كۈننىڭ ئۆزىدە، مەسىلەن، تۆگىنىڭ مېڭىشى شۇ، 15، 30 كىلومېتىر. مانا ماڭغاندىن كېيىن ئۇ چاغدا 100 كىلومېتىر ئەتراپىدا. يەنى دوزاخقا كىرگەن كاپىرنىڭكى ئاش مۈرىسى ماۋۇ كۆكسى ئاشۇنداق 100 كىلومېتىر ئەتراپىدىكى ئاشتاق يوغان، ئاشتاق سەت بولۇپ كېتىدۇ دەيدۇ. نېمىشقا ئۇنداق بولىدۇ؟ چۈنكى ئىنساننىڭكى ما كۆكسىنىڭ ئۆزى ناھايىتى يوغان، سەت بولۇپ، قالغان بەدەننىڭ ئۆزى شۇنداق نېمە بولسا، نورمال بولسا، ناھايىتى سەتلىشىپ كېتىدىغان گەپ. مۇنداق ئويلاپ باققىلى، ما يېرى مۇنداق پۇتلىرى كىچىك، ئۇنداق بولۇپ كەتتى. يەنە بىرسىگە، بۇ كۆكسىنىڭكى يوغان بۇنداق بولۇشىنىڭ ئۆزى، چۈنكى ئۇ ئادەمنىڭكى كاپىر قىلىشىنىڭكى ئاساس نېمىسى نېمە؟ قەلبىي كېسەل. قەلبى بولغاندىن كېيىن ئاللا تائالا جەننەتكە، دوزاخقا ئەكىرىشتە، بۇنىڭكى ما نورمال نېمىسى بولغان بولسا، دوزاخقا كىرىپلا ئاندىن كېيىن ئېرىپ بىردەم تۈگەيدىغان گەپ. ئۇنىڭدىكى بۇنىڭكى كۆكسى مانا بولۇپ، بۇ قەلبى تۇرغان يەرنىڭ ئۆزى يوغان بولغان ۋاقتىدا ئوتنىڭ ئۆزى تېخىمۇ كۆرۈپ، تېخىمۇ كۆيۈپ ئۇ يەردە تېخىمۇ چوق قىينىلىدىغان گەپ. مانا مۇشۇنداق بولسۇن دەپ، ئازاب تېخىمۇ قاتتىق بولسۇن دەپ، ئاللا تائالا دوزاخقا كىرگەن كاپىرنىڭكى ما ئۇچىسىنىڭ ئۆزى شۇنداق ھالەتكە ئەكېلىدىغان گەپكەن. بۇ نېمە ئۇ؟ ھەق. بۇ نېمە ھەق؟ ئەگەر بۇنداق ئىش يوق دېسە، ئۇزاق قالماي بىلىسىز. شۇنداق دەپ قويىمىز ئەمدى. ئۆلگەندىن كېيىن بىلىسىز. سېنىڭ بۇنداق ئەمەس دەيدىغان نېمە دەلىلىڭ بار؟ مەسىلەن، كۆرمىدىم. سېنىڭكى شۇ كۆرمەيدىغان نەرسە-كەرەكنىڭكى ھەممىسى كۆرمىدىم دېگەنلىك شۇ دەلىل بولامدا؟ سەن، سېنىڭ كۆزۈڭ كۆرمەيدىغان نەچچە مىليون نەرسە بار. سەن ئۇنى بار دەپ ئىشىنىسەن. ئۇنداق بولغاندىكىن، ئىشەنگەندىكىن ئۇ نەرسە بار ئەنە ئەمەلىيەتتە. ئۇنداق بولغان سەن ھازىر كۆرمىگىنىڭ بىلەن سېنىڭ كۆرمەكلىكىڭ بىلەن ئۇ نەرسە يوقاپ قالمايدۇ. بۇنى پۈتكۈل دۇنيا ئېتىراپ قىلىۋاتقان مۇھەممەد ئەلەيھىسسالام راست گەپ قىلىدۇ، ئۇنىڭ دېگەن گېپى راست دەۋاتقان زاتنىڭكى بىزگە يەتكەن گېپى. بۇ نېمە ئۇ؟ راست. ئەمدى بۇ گەپنى نېمىشقا ئۇنداق دەپ قالىمىز دېسە، ئەسلى بىزنىڭ ۋەتەندە بولغان بولسا، ئۇ دېمىسە، ھەممە خەلقلىرىمىز ئاڭلايدۇ. ئەمما بۇ چەت ئەلنىڭ ئۆزىدە ھەممە ئادەم ئەركىن بولۇپ كەتكەندىكىن، بۇ يەردە ھەر خىل گەپلەرنى ئاڭلاپ، مانا يۇتۇب، مۇشۇ فېيسبۇك، ئۇنىڭدىن باشقا ۋاتساپلاردا ھەر خىل گەپ-سۆزنى، لېكسىيەنى ئاڭلاپ، بۇ گەپنى ئاڭلاپ نەچچە ئادەم مۇشۇنداق شەك قىلىپ ھازىر دىندىن يىراقلىشىپ كېتىپ قالغان ۋە دىندىن چىقىپ كېتىپ قالغان ئىشلارنى شۇ كۆرۈۋاتىمىز. شۇڭا دەۋاتقان گەپ. ئەبلەخلەرنى دەيدۇ، ھەي، بۇ ئادەم مۇشتاق بولامدۇ؟ مۇشتاق بولامدۇ؟ ھەي، ئۇنداق بولمىسا، ھەي، سەن مۇشۇ دۇنيادا ئاللا تائالا شۇنداق نېمەتنى بېرىپ، شۇنداق ئەقىل ھوشنى جايىپ، سەن بۇنىڭغا ئىمان قىلمىساڭ، مۇشتاق بولغان يەردە ئاللا ئۇنى قىلمامدۇ ئۇنىڭ جازاسىغا؟ مەسىلەن، سېنىڭكى دۆلىتىڭگە، سېنىڭكى ھاكىمىيىتىڭگە قارشى چىققان بولسا، ئۇ ئادەمنى قانداق ئۆلتۈرىسەن؟ تارىخ بۇيان قانداق قىلغان ئەنە بىر-بىرسىگە ئۇرۇشۇپ. يەنە ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. سەھل سەئد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئاشۇ ھەدىسنىڭ داۋامى ئىكەن. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن جەننەتتە باردۇر بىر دەرەخ بار دەيدۇ. ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دوزاخقا كىرگەن كاپىرنىڭكى سۈپىتىنى بايان قىلدى، مۇنداق بولىدۇ دەپ. ئەمدى مانىدا يەنە جەننەتنىڭ سۈپىتىنىڭ ئۈستىدە توختىلىپتۇ. جەزمەن جەننەتتە بىر دەرەخ باركى، ماڭىدۇ ئاتقا مىنىپ، ئۇلاغقا مىنىپ ماڭغان ئادەم، ئۇنىڭكى سايىسىدا 100 يىلچۇ ماڭىدۇ. كى ئۇنى يەنە 100 يىل مېڭىپنىچۇ ئۇنى تۈگىتىپ بولالمايدۇ. مۇشۇنداق بىر نېمە بار، دەرەخچۇ بار دەيدۇ. يەنى دېمەك، بۇنىڭ ئاساسەن نېمە بولىدىكەن؟ جەننەتنىڭكى ئورنى بەك چوڭكەن دېگەن گەپ. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا جەننەتكە كىرگەن ئادەمنىڭ ئۆزىگە شۇنداق بىر جاينى بەردىكى، كۆزى يەتكۈچىلىك جاينى بېرىۋاتقان گەپ. نېمىشقا؟ چۈنكى ئىنسانلار ما دۇنيانىڭ ئۆزىدە شۇ زېمىننى دەپ، پۇل مالنى دەپ، بىر-بىرسى نېمە قىلىش، ئۇرۇشۇپ، ئۆلتۈرۈشۈپ، مۇشۇنداق قىلغان. ئىنسان بۇنىچۇ ياخشى كۆرىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ تويمايدىغان ئاچ نەرسىمىزنى قاندۇرۇش ئۈچۈن ئاللا تائالا ئۇ ئادەمگە مانا قانداق جاينى بېرىۋاتقانكەن؟ كۆز يەتمەيدىغان جاينى بېرىۋاتقان. كۆردۈڭمۇ؟ كۆزۈڭ يەتمەيدىغان ئاشۇ جاينى نەچچە يۈز كىلومېتىر يىراقلىق يەرنى مەن بېرىۋەتتىم. سەن تويمىغاننى مۇشۇ باشقۇرۇۋال دېدىڭ گەپ، بۇنىڭ ئارقىلىق ئاندىن كېيىن نېمە قىلغان؟ راھەتلىنىدىغان گەپ. ھە، دەپ. بۇنداق بولغان گەپ. بۇ نېمە ئۇ؟ ھەق. بۇ نېمە ئۇ؟ يەنى بىر ئۇلاغ مىنگەن ئادەم 100 يىل مېڭىپمۇ ئۇنىڭكى مانا ئۇ چېتىگە چىقىپ بولالمىسا، يەنى جەننەتتىكى ئورنى پەۋقۇلئاددە چوڭكەن دېگەن گەپ. مانا بۇ نېمە؟ ئەمەلىيەتكە ئۇيغۇن. نېمە ئۈچۈن؟ چۈنكى جەننەتكە كىرىدىغان ئادەمنىڭ ئۆزى، مانا بىزنىڭكى ھازىرقى ياشاۋاتقان مۇشۇ دەۋرىمىزدە ئىككى بۇچۇق، 2.5 مىليارد ئىنسان بولغاندىكىن، بۇنىڭغا مۇھەممەد ئەلەيھىسسالامدىن ۋە ئۇنىڭدىن ئىلگەركى ئۆتكەن پەيغەمبەرنىڭ شەرىئىتىگە ئەگىشىپ قالغان ئۈممەتلەرنىڭ ئۆزىنى تارتىپ كىرگەن ۋاقتىمىزدا بۇ ناھايىتى نېمە ئۇ؟ جىق يەرنى تەلەپ قىلىدۇ. جىق يەرنى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. يەر شارىدەك نەچچە يەر شارىنى شۇ تەلەپ قىلىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن جەننەتنىڭكى مۇشۇنداق يوغان بولۇشى نېمە ئۇ؟ توغرا. بۇ نېمە؟ ھەق. يەنە ئەبى سەئىد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندىكى، بۇ كىشىنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر. جەزمەن جەننەتتە باردۇر بىر دەرەخ بار. مايدىسى شۇنداق دەپتۇ. ماڭىدۇ ئۇلاغ مىنگەن، ناھايىتى، مەن ئۇلاغ مىنگەن ئادەمكى ناھايىتى جاۋات، بەك ئىتتىك، ئېسىل. شۇنداق ئاتقا، يەنى ئۇلاغقىكى، يەنى نېمىگە؟ ئاتقىكى مۇزەممەر. ئۇنى نېمە قىلغان؟ ئۇنى چېنىقتۇرۇلغان. رەسمىي ئۇنى ئۇرۇشقا ماڭىمەن، ئىشلىتىمەن، ئىتتىك ماڭىدۇ دەپ چېنىقتۇرغان ئاتنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە مۇزەممەر دەيدۇ. ئەزمەرە يۇزمىرۇ دەيدۇ. جاۋات دېگەن نېمە؟ ئېسىل. ئايرىم بىر ئات بار، ئۇنى جاۋات دەپ ئاتىلىدىغان. مانا ئەرەب ئاتلارنىڭ ئىچىدە ئەرەبىي ئات، مانا جاۋات ئات، ئا ئات، ما ئات دەپ ھازىر ئاتلىرىنىڭ نېمىسىگە ئوينىغان ئادەم بىلىدۇ، ئەرەبلەر ھەممە ئاتقا ئامراق. ئۇنداق بولغاندىكىن شۇنداق ئىتتىك ماڭىدىغان كىلومېتىر، 60-70 كىلومېتىر، مانا مۇساپە ماڭىدىغان ئىتتىك ئات تاشلاپ ماڭىدۇ يەنى. ماڭغان ئاتنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ماڭىدۇ 100 يىل. ھەدىسنىڭ ئۆزىدە نورمال ماڭىدىغان ئات دېدى ئەمدى. نورمال ماڭىدىغان ئۇلاغقا ماڭغان ئادەم دېدى. مانىدىچۇ، ناھايىتى ئىتتىك ماڭىدىغان، ئاشۇ چېنىقتۇرۇلغان ئاتنىڭكى ئۆزى، مانا ئىچى ئۆزى تۇرۇپ مېڭىۋاتقان ئادەمنىڭ ئۆزى 100 يىل ماڭدىكى ئۇنىچۇ تۈگىتىپ بولالمايدۇ. ئۇنىچۇ كېسىپچۇ بولالمايدىغان ئاشۇنداق بىر نېمە بار، دەرەخ بار دېدى. ئەمدى دەرەخ بار دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ بۇ يەر دەرەخنىڭكى ئۆزى تەسۋىرلەش ئەمەس. ئۇ بولغان بولسىمۇ، دەرەخنىڭكى ئۆزى نەگە چۈشىدۇ؟ زېمىنغا چۈشىدۇ. زېمىن قاۋۇ؟ جەننەتنىڭ زېمىنى. يەنى دەرەخ ئاشۇنداق چوڭ بولغان يەرنىڭ يەنى دېمەك، بۇ جەننەتنىڭ ئۆزى ناھايىتى چوڭ جايكەن دېگەن بىر تال دەرەخ ئاشۇنداق بولغان يەردە ئۇنىڭ ئىچىدە نەچچە مىليون دەرەخلەر بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئىچىدىكى جەننەتنىڭكى چوڭلۇقى ناھايىتى نېمە ئۇ؟ چوڭ دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ نېمە؟ ئاشۇنداق بولۇشقا بولامدا؟ بولىدۇ. نېمىشقا؟ بىز ھازىر ياشاۋاتقان زېمىن دۇنيانىڭ ئۆزى قانچىلىك؟ مانا مۇشۇنچىلىك. ئۇنىڭدىن باشقا مانا زېمىن بىلەن قۇياشنىڭ ئارىلىقى 150 مىليون كىلومېتىر. كىلومېتىر بولغاندىكىن قۇياش ئۆزىنىڭكى ئەتراپىدىكى ئاشۇ نەرسە ئايلاندۇرۇپ، مانا نەچچە دانە نېمە بار، ئۇنىڭ پلانېتى بار، ئۇنىڭ ئارىلىقى نەچچە مىليون كىلومېتىر. بۇنىڭكى قۇياشنىڭ سېسى بىلەن ئۇنىڭ ئەڭ يىراق بولغان پلۇتوننىڭكى ئارىلىقى بىلەن نەچچە تىرىليون كىلومېتىر. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدەكتىن ساما يولىنىڭكى ئىچىدە نەچچە تىرىليون قۇياش سىستېمىسىغا ئوخشىغان يۇلتۇز بار. يەنى ساما يولىنىڭ ئۇ تەرەپ، بۇ تەرەپ ئادەمنىڭ ئەقلى تىرىليون، 2 تىرىليون دەپمۇ كىلومېتىر دەپ ھېسابلىغىلى نۇر يىل دەيدۇ. بۇ ساما يولىغا ئوخشايدىغان يۇلتۇزلار توپىنىڭ ئىچىدە يەنە نەچچە تىرىليون سانى بىلگىلى بولمايدىغان مىليارد، مىليارد، 2 تىرىليون دەيدىغان ئاشۇنداق نېمىلەر بار، ساما يولى بار. بۇنىڭكى كەڭرىلىكىنى ما مىللىت كاللىمىز ئېقىپ بولالمايدۇ. ما مېتىر بىلەن ئېقىپ، كىلومېتىر بىلەن ھېسابلاپ بولالماي، نۇر يىلى دەيدۇ. نەچچە تىرىليون يۇلتۇز نۇرى. ئۇنداق بولغان، بۇنداق بولغان يەرنىڭ ئۆزىدە جەزمەن ئاشۇنداق كەڭرى قىلىشقا ئاللانىڭ قۇدرىتى يېتىدۇ. ھەم شۇنداقچۇ، ھازىرمۇ شۇنداق دېگەنچۇ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقاد قىلىمىز. ئۆزى دەۋاتىدۇ مالا. ئۆزى دەيدۇ بۇ گەپنى. مۇشۇنداق چوڭ بولامدۇ؟ ھە، چوڭ بولىدۇ. ئۇنداق بولسا سىز چوڭ بولمىسىڭىز، سىز كالا، ما ئالەمنى، ئاسمان جىسىم كۆردىڭىزما؟ ئۆزىڭىزنىڭ كىتابىدا، پەننىڭ كىتابىدا ئوقۇۋاتىدۇ بۇنى، ئاسترونومىيە ئىلمى دەۋاتىدۇ. سىز بۇنىڭ ئىشىنىسىز، سىز بۇنىڭ نېمىشقا ئىشەنمەيسىز؟ بۇ. يەنە سەھل سەئد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ، يەتتىنچى ھەدىس. شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: جەزمەن كىرىدۇ جەننەتكە مېنىڭ ئۈممىتىمدىن 70 ياكى 700 مىڭ. سەبئۇن ياكى 70 مىڭ ياكى 700 مىڭ ئادەمچۇ يۇقىرىقى دېگەندەك، مانا ئاشتاقچۇ كىشىلەر كىرىدىكەن دەيدۇ ئەمدى. ئەمدى بىلمەيدۇ ئەبۇ ھازىم بۇ ئىككىسىنىڭكى قايسىنى دېدى؟ كىم؟ سەھلىم سەئد. سەھلىم سەئدنىڭكى ئۆزى، ساھابىنىڭ ئۆزى قايسى دېگەننى بۇ ئادەم ئۇقماپتۇ، ئەمدى يادى يوق. ئەمما دېگىنى راست. مانا ئۇلار نېمىدۇر؟ مۇتەماسسىكتۇر. بىر-بىرسى تۇتۇشۇپ، ئاش قول-قولغا تۇتۇشۇپ، ئاشۇ بەدەنلىرىنى بىر تۇتۇشۇپ، سىقىشىپ، مۇشۇنداق ماڭغۇچىدۇر. مانا ئاغۇچىدۇر، ئۇلارنىڭ بەزى ئۈچۈن تۇتىدۇ. بۇنى نېمە؟ ئاللا يولىدا ھەقىقىي دوست بولغانلار. مانا قەلبىنىڭ ئۆزى ما دۇنيادا بىر بولغاندىكىن، ئۇ دۇنيادىكى قوپقان ۋاقتىدا ئۇ دۇنيادىكى ئۇ ھالىتىمۇ شۇ بىر بولىدىغان گەپ. بىر-بىرسى، بىر-بىرسى كىرىشىپ كېتىدىغان مۇشۇنداق چىڭ تۇتۇشىدىغان گەپ. كىرمەيدۇ ئۇلارنىڭكى ئەۋۋىلى، ھەتتاكى ئۇلارنىڭ ئاخىرىچۇ كىرىدۇ. ئۇلارنىڭكى، مانا ئۇلارنىڭكى ئەۋۋىلى كىرمەيدۇ، ھەتتا ئۇلار ئاخىرى كىرىدۇ دېگىنى. يەنى ئۇلارنىڭكى ئەۋۋىلى كىرمەي، ئۇ كىرمەي تۇرۇپلا ئاخىرى نېمە قىلغان گەپ؟ كىرگەندىكىن، يەنى ئەۋۋىلى كىرىپ ناھايىتى جىق دېگەن گەپ. ناھايىتى جىقچۇ كىرىدۇ. ئاخىرى، ئەۋۋىلى كىرىپ بولۇش، ئاخىرى كىرگەندىكىن، ئاش كىرىپ تۈگەپ بولغۇچە ئەۋۋەلقى ئۆزى، ئاخىرى كىرىپ باشلاغان ناھايىتى جىق دېگەن گەپ. مانا ئۇلارنىڭكى يۈزلىرى بولغان ھالەتتە ئاينىڭكى سۈرىتىگە بىنائەن بولىدۇ. بەدر كېچىسىدىكى ئاينىڭكى سۈرىتىگە ئوخشاش ئاپئاق، ئۇنىڭكى يۈز كۆزى ھېچقانداق قارا بىر نەرسە يوق. ئۇ شۇ پار، پار، پار پارقىراپ تۇرغان ھالەتچۇ كىرىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىكىن جەننەتكە كىرگەن كىشىلەرنىڭكى ھالىتى مۇشتاق بولىدىكەن، شۇ نېمە بولىدىكەن؟ مۇشتاق شۇ شەكىلدىچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. سەككىزىنچى ھەدىس. يەنە سەھل سەئد رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر. جەزمەن ئەھلى جەننەت ھەر ئاينى كۆرۈشىدىلەر ئۇلار، جەننەتتىكى بولغان بىر نېمىنى، ھۇجرىلارنىچۇ كۆرۈشىدۇ. غۇرپۇن، غۇرەپۇن دەيدۇ، غۇرپەتۇن دېگەن نېمە؟ ھۇجرا. يەنى نېمە دەيمىز ئۇنى؟ يەنى غۇرپەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى ئودا دەيدىغۇ ما يەنىڭ تىلىدا. بىز ئۇنى دەيمىز ھۇجرا ئۆي. يەنى جەننەتتە شۇنداق جىق نېمىلەر بار، ھۇجرىچۇ ئۆيلەر بار، ئالاھىدە ياسالغان. بۇنىچۇ ئۇلارچۇ بىر-بىرى كۆرۈشۈپ تۇرىدۇ. ھە، مېنىڭ كىرىدىغان ھۇجرا ئۆيۈم ئاشۇ ئىكەن. ھۇجرا ئۆي دېگەن گەپ ئالاھىدە ياسالغان، توي قىلغان ۋاقتىمىزدا مېنىڭ بالىلىرىم بىلەن مۇشۇ يەردە ياتسۇن دەپ، پۈتۈن نەرسە كېرەك ھەممىنى ئەڭ ئېسىلىنى ئېلىپ ياساپ قويىدىغان ئۆي. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ غۇرپەتۇن دەيدۇ. شۇنداق ئۆينى ئۇلار نېمە قىلىدۇ؟ جەننەتتىكى ئۇنىچۇ كۆرۈشىدۇ. قانداقكى كۆرسىلە، مانا يۇلتۇزنى ئاسماندىكى. ئاسماندىكى يۇلتۇزنى ئاشۇ ۋال، ۋال، ۋال قىلگەندەك سىلى ئاشۇ سىلى كىرمەكچى بولغان، ئاشۇ مەھشەرگاھتا تۇرۇپ، سىلى كىرمەكچى بولغان جەننەتتىكى ئۆينى، ئۆزۈڭنىڭ ئۆيىنى ئاشتاقچۇ كۆرۈپ تۇرسىلەر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى. يەنى دېمەك، ئۇ جەننەتنىڭ ئۆزىدىمۇ ئاشۇنداق ئادەمنىڭ ئەقىل تەسەۋۋۇرىغا يېتىپ باقمىغان گۈزەللىك، ياسىلىش جەھەتتە ئاشتاق نېمىلەر باركەن، ھۇجرا ئۆيلەرچۇ باركەن، دەيدۇ ئەمدى. دېدى مېنىڭ ئاتام. دەيدۇ بۇ ھېلىقى ئابدۇلئەزىز. ئابدۇلئەزىز ئۆزىنىڭ ئاتىسى رىۋايەت قىلدى ئەمەسمۇ؟ دېدى مېنىڭ ئاتامكى، يەنى سەھل سەئد. شۇ ھەدىس بايان قىلىپ بەردىم مەن نۇمان ئەبى ئەيياشقا. دېدى ئۇ ئادەم، گۇۋاھلىق بېرىمەن، جەزمەن ئاڭلىدىم مەن ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىنمۇ. مانا ھەدىس بايان قىلىپ بەردى ۋە زىيادە قىلىپ بەردى، بۇ ھەدىس تۆۋەن گەپنى زىيادە قىلىپ بەردى. دېگەن گەپنى ئۈستىدە سەھل سەئدنىڭ رەسىل ئانى رىۋايەت قىلىپ، بۇ راست. ئۇنى قەسەم قىلىمەن. ئەمما ئۇنىڭدىن زىيادە تېخى مانى سەھل سەئد، مانى نېمە قىلىپ بەردى بۇنىڭدا؟ سەھل ئىبن سەئد، ئەبا سەئد خۇدرى مانى شۇ رىۋايەت قىلىپ بەردى دەيدۇ. قانداق؟ قانداقكى كۆرسىلە، مانا كەۋكەبىل غارىبنى، مانا ئۇفۇقىل شەرقىيىل مەغرىب ۋە غەربىي دەيدۇ. قانداق كۆرسىلە، قانداق كۆرسىلە، مانا غارىب، مانا نېمە قىلىدىغان، مانا ئاشۇ ھېلىقى قاپقارا يىراقتىن ئاشتاق يوقاپ تۇرىدىغان بىر يۇلتۇز باركەن، مانا شەرق ۋە غەرب تەرەپتە. شەرق تەرەپتە، مۇشۇنداق غەرب تەرەپتە كۆرگەن ئاي يۇلتۇزنى ئاشتاق كەتسە، ئاشتاق نېمە قىلىپ تۇرسەن، غارىب دەپ ئاتىغان بىر يۇلتۇز باركەن ئەرەبچىدە. شۇ يۇلتۇزنى كۆرگەندەك سىلى شۇ ئاشۇ غۇرپىنىڭ ئۆزىنى، ئودا نېمىنى، ھۇجرىلارنىڭ ئۆزىنى شۇ ئاشتاق نېمە قىلسا، ئۇنى كۆرىسىلەر ئۆيۈڭلىنى دەپ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەبى ئىمراندىن رىۋايەت قىلىنىدۇ. توققۇزىنچى ھەدىس. دېدى بۇ ئەبى ئىمران، ئاڭلىدىم مەن ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، بۇ كىشى بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر. دەيدۇ ئاللا تائالا، يەنى دوزاخنىڭكى كىرىدىغان ئاشۇ ئازابنىڭكى سۈپىتىنى دەپ. دەيدۇ ئاللا تائالا، دوزاخقا كىرگەن كىشىلەرنىڭكى ئەڭ تۆۋەن، ئازاب جەھەتتە ئەڭ تۆۋەن كىشىگە قىيامەت كۈنى. قىيامەت كۈنى، مانا ئازاب جەھەتتە قىيامەت كۈنى دوزاخقا كىرگەن، دوزاخقا كىرىپ قىينىلغان ئازابنىڭ ئەڭ تۆۋەن قىينىلىۋاتقان كىشىگە ئاللا تائالا دەيدىكەن، ئەڭ تۆۋەن جەھەتتە، لەۋ ئەننە لەكە ما فىل ئەرزى مىن شەيئىن ئەكۇنتە تەپتەدى بى دەيدۇ. ئايا، ساڭا ما زېمىندىكى نەرسە، زېمىندىكى نەرسىلەرنىڭ ھەممىسى ساڭا بولسا، سەن مۇشۇنى بېرىش ئارقىلىق سەن ئاش ئازابتىن قۇتۇلۇپ، پىدىيە بېرىپ، ئۇنى قۇتۇلدۇرۇپ قېلىشنى سەن ياخشى كۆرەمتىڭ؟ ياخشى كۆرەمسەن؟ دەيدۇ ئەمدى. ئازابنى كۆرۈپ قالدىكەن، ئاللا تائالا شۇ يەردە شۇنداق دەيدىكەن. يەر شارىدىكى ئاش نەرسە كېرەك، ئاشتاق بايلىق بولغان بولسا، ھەممە نەرسە سېنىڭ بولغان بولسا، ئاشنى بېرىپ پىدا قىلىپ، مەن ئۇنىڭدىن قۇتۇلۇپ كېتىمەن دەيدىغان مۇشۇنداق ھالەتكە كېلەمسەن؟ دېگەندىكىن دەيدۇ ئادەم، ۋاي، يا ئاللا، مەن شۇنداق قىلىمەن دېگەندىكىن دەيدۇ ئاللا تائالا. مەن ئەسلىدە سەندىن ئىرادە قىلغان ئىدىم. بۇنىڭدىن ئەڭ ئاسان نەرسە نېمە قىلغانتىم؟ ما دۇنيادا سەندىن ئىرادە قىلغانتىم. ئۇ قاۋۇ سەندىن مۇئمىن، مۇسۇلمان بولۇش، ئىمان ئېيتىش. ئىمان ئېيتقاندىن كېيىن بۇنىڭغا ئەمەل قىلىشنى نېمە قىلغانتىم؟ سەندىن ئىرادە قىلغان ئىدىم. سەن، ۋاھالۇكى، سەن نېمىدىكى ۋاقتىڭ ئۆزىدە؟ ئادەمنىڭكى پۇشتىدىكى ۋاقتىڭ ئۆزىدە. ئادەمنىڭكى سۇلبىدىكى ۋاقتىڭ ئۆزىدە مەن سەندىن بۇنى ئىرادە چوق قىلغان ئىدىم. نېمە دەپ، ماڭا ھېچقانداق بىر نەرسە شېرىك كەلتۈرمەيسەن دەپ ئىرادە قىلغان ئىدىم. لېكىن پەبەيتە، سەن نېمە قىلمىدىڭ، ئۇنى ئۇنىمىدىڭ. ما دۇنيا نېمە قىلمىدىڭ سەن، ئۇنىمىدىڭ. ياق، مەن ئۇنداق دىنىغا ئېتىقاد قىلمام، ئىسلام دېگەن خۇراپىي، ئۇ دېگەن نېمە ناچار، مۇنداق يوق، ئۇ گەپنى، ئۇ خاتا ئۇ گەپ دېگەن دەپ ئۇنىمىدىڭ. مەگەر ماڭا شېرىك كەلتۈرۈشنى ئۇنىدىڭ. ماڭا كاپىر بولۇشنى، بۇنى بۇ ئاللا قىلمىدى، ئۇنى نېمە قىلدى؟ دەھرى زامان قىلدى، ماكان قىلدى، ئا خۇدايىمىز قىلدى، ما خۇدايىمىز قىلدى دەپ ئۇنىڭغىچۇ ئاشۇ ئىشەندىڭ. ئەمما ماڭىچۇ ئىشەنمىدىڭ. ئىشەنمىگەندىن كېيىن ئەڭ ئاددىي نەرسە شۇتى، شۇدا ئاغزىڭنى نېمە، يېلىنى چىقىرىپ، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەشھەدۇ مۇھەممەدەن رەسۇلۇللا دېسەڭ بولاتتى. سەن ئۇنى قىلمىدىڭ، ئەڭ ئاسان گەپتى. بۇنى قىلماي، ۋاي دېگەن بۇ نېمە ئۇ؟ تەدرىجىي تەرەققىيات، بۇنىڭ ئىپتىداسى يوق. ھېلى نېمىدىن، ھېلى سۇدىن، ھېلى مايمۇندىن مۇشۇنداق تەرەققىي قىلىپ كەلدى بۇ نەچچە مىليون يىلدا ئاتىپ. ئۇنىڭكى بۇنداق بىر ئىش يوق. ئۇنىڭدىن باشقا قالغان دىندىكى ئېتىقاد قىلار. بىزنىڭ بۇتىمىز قىلدى، بىزنىڭ خۇدايىمىز قىلدى، كۈنىمىز قىلدى، ئانىمىز قىلدى دەپ مۇشۇنى نېمە قىلمىدى، ئۇلار ئۇنىمىدى. ئەمەلىيەتتە ئۇنىمىدى ئەنە. مەسىلەن، قاندىكىن، ئاندىكىن ساڭا ئۇنداق ئىش يوق ئەمدى ئۇ. ئەڭ ئاسان نەرسە مۇشۇ ئىدى. تېخى ساڭا مۇشۇنىڭغا قاراپ ئەڭ تۆۋەن ئازابنى بەردۇق. مۇشۇنداق بولسىمۇ، تېخى رەھمەت قىلىپ دېگەن گەپ. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. مانا 10-ھەدىس. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. چىقىدۇ دوزاختىن، مانا، چىقىدۇ دوزاختىن شاپائەت بىلەن، مانا، دوزاخ كىرگەن كىشى، مانا، شۇ تۇغقىنى، يا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ياكى تۇغقىنى، ياكى ئاغىنىسى، مانا ئاشۇنداق كىشىنىڭكى قۇتقۇزۇشى بىلەن، شاپائەت قىلىشى بىلەن دوزاختىن نېمە قىلىدۇ؟ بىر ئادەم ئۆزى چىقىدۇ دوزىخىدىن. گوياكى ئۇلار نېمىدۇر؟ ئۇ ساغارىردۇر. دېدىم مەن، دەيدۇ ئايلىق ئەمىر. نېمە ساغاغىر دېسەم، دېدى بۇ جابىر رەزىياللاھۇ تائالا زاغابىس. شۇ دەپتۇ. زاغابىس دېگەن نېمە؟ يەنى، ئەسلى بۇ ھېلىقى ساغارىر دېگەن گەپ، يەنى ئاشۇ دەرەخنىڭكى تەكتىدە ھېچقانداق نۇر چۈشمەيدىغان، كۈن نۇرى چۈشمەيدىغان يەرنىڭكى تەكتىدە ئۆسىدىغان ئاشتاق نېمە بار؟ ھېلىقى سۇپسېرىق ئاشتاق ئۆسۈملۈك بار. ئۆسۈملۈك بار، بۇ بىر قانچە كۈن نۇرى كۆرمىگەندىن كېيىن ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى سېرىق ئاشتاق جانسىز ئاشتاق نېمە قىلىپ قالىدۇ؟ ئۆسۈپ قالىدۇ. شۇ ئۆسۈمنىڭ ئۆزىنى دەيدۇ ئەرەبچىدە ساغارىر دەيدىكەن. يەنە بىر مەنىسى ساغارىر، يەنى زاغابىس دەيدىكەن. يەنى دوزاخقا كىرىپ چىققان ئادەمنىڭ ئۆزى مانا ئاشتاق بولۇپ قالغان گەپ، جەننەتكە چىققاندىن كېيىن. نېمىشقا؟ ئۇ يەردىكى ئازاب دېگەن بەك قاتتىق بولغاندىكىن ئەمدى. ما يەردە ھازىر، دۇنيادا ھازىر نېمىگە، تۈرمىگە كىرىپ چىققان ئادەم كۆرۈۋاتىمىز، خىتاي تۈرمىسىغا. قېرىنداشلىرىمىز قانداق قىلىۋاتىدۇ؟ بىجان، بىر تەن قېلىپ قالغانلىقىنى كۆرۈۋاتىمىز. ساراڭ بولۇپ قالغانلىقىنى شۇنداق كۆرۈۋاتىمىز. وكان قد سقط فمه. ۋە بولغان ئىدى، جەزمەن چۈشۈپ كەتكەن ئىدى، ئۇنىڭكى ئاغزى چۈشۈپ كەتكەن ئىدى. يەنى شۇ ھېلىقى ئاشۇ يېشىللىقنى سۇپسېرىق بولغان نەرسىنى ئاغزى تەرەپكە يەنە ساڭگىلاپ، ئۇنىڭكى ھېچقانداق جېنى يوق، مۇشۇنداق چۈشۈپ كەتكەن ئىدى. دېگەندىكى دېدىم مەن ئەمر دىنار ئۈچۈن، يا ئەبۇ مۇھەممەد، سەن ئاڭلىدىڭمۇ جابىر ئىبن ئابدۇللادىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى باشقا يەردە دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقىدۇ شاپائەتتىن، دوزاختىن، مانا ئاشۇ مۇئمىنلارنىڭكى تۆۋە قىلماي ئۆتۈپ، دوزاخقا كىرىپ كەتكەن بولسا، مەلۇم مۇددەت ئازاب تارتىپ، ئۇندىن كېيىن جەننەتكە چىقىدۇ دېگەن گەپنى ئاڭلىدىڭمۇ؟ دەپ، ما جابىر رەزىياللاھۇ ئەنھۇ، سەن ئاڭلىدىڭمۇ؟ دەپ، يەنە بىر ئادەم مۇشۇنى سوراپتۇ يەنە. سورىغاندىن كېيىن دېدى ئۇ نېمە، ئەبا مۇھەممەد، مانا، ئەمر ئىبن دىنار، ھە، مەنمۇ ئاڭلىدىم بۇ گەپنى، بۇ راست، ئۇنىڭ ھېچقانداق چاتاق يوق، دەپ مۇشۇنداق دېدى. ئەمدى بۇ كىم؟ بىزنىڭكى ئېتىقادىمىزدا ھەر قانداق ئىمانى بار كىشىنىڭ ئۆزى ئىمانلىق بولسا، خالىس، ئۇ ئادەمنىڭ ئۆزى گۇناھ بىر نەرسە قىلىپ قالسىمۇ، ئۇ ئادەم جەننەتكە كىرىدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى قىلىپ قالغان گۇناھنىڭ ئۆزى، يا ئادەم ئۆزى تۆۋە قىلماي، ئۇنىڭ ھەققىنى بەرمىگەن بولسا، تۆۋە قىلمىغان بولسا، ئاللاغا مۇپەۋۋەز بولۇپ، ئەگەر ئاللا ئۇ دۇنيادا خالىسا ئەپۇ قىلىدۇ، خالىسا ئۇ نېمە قىلىدۇ، ئۇ يەردە جەننەتكە ئەكىرىپ ئۇنى كۆيدۈرىدۇ. ئۆزىنىڭ گۇناھىغا ئاساسەن. كۆيدۈرگەندىن كېيىن ئۇنى مەڭگۈ ئەبەدىي ئەبەد دوزاختا قالمايدۇ. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىدۇ؟ جەننەتكە چىقىدۇ. مانا بۇ كىشىلەرچۇ مۇشۇ ئەمدى. يەنى جەننەتكە بىر قاتار، دوزاخقا بىر قاتار كىرىپ چىققان كىشىنىڭ ئەھۋالى مۇشۇنداق بولۇپ قالىدىكەن. ئۇنىڭ ئۈچۈن بىز قانداق قىلىشىمىز كېرەككەن؟ جەننەت، دوزاخ كىرمەيدىغان ئىشنى قىلىشىمىز كېرەككەن. ئەنەس، ئەمدى 11-ھەدىس. ئەنەس، قاتادە رىۋايەت قىلىنىدۇ. دېدى قاتادە، ھەدىس بايان قىلىدىكى ئەنەس مالىك، بۇ كىشى بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، چىقىدۇ بىر قوم دوزاختىن. مانا ئېنىق دەپتۇ ئەمدى. ئانىڭ پايىنى دېمىگەن، دېمەي، مايا، دېمەي، ئەمدى قايسى يانىدىغاندۇ دەپ قالدۇق، ئەمدى مانا دەپ بېرىدۇ. چىقىدۇ بىر قوم دوزاختىن، بىر نېمەسىدىن كېيىنكى سېلىدى. مانا ئۇ كىشىلەرگە شۇ دوزاختىن سەپە. سەپە دېگەن نېمە؟ ئوتنىڭكى يالقۇنچىلىرى. ئوتنىڭكى يالقۇنچىلىرى، ئوتنىڭكى ئاشۇنداق ھېلىقى نېمىلىرى، قىزىقلىقى ئاشۇ يەتكەن كىشىلەرنىڭ ئۆزى دوزاخقا كىرگەندىن كېيىن دوزاختىن نېمە قىلىدۇ؟ بىر قوم چىقىدۇ. چىققاندىن كېيىن چىقىدىلار ئۇلار، جەزمەن ئۇلار نېمە قىلغان؟ قەد ئۇمتىھىشۇ. جەزمەن ئۇ ۋەھشىي، يەنى بىر خىل ھالەتكە ئۆزىنىڭ ئەسلى چىرايى ئۆزگىرىپ، بىر خىل كېسەل، ئاشتاق بىر ھالەت بولغان ھالەتتە نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. چىقىپ ئۇلار يانىدۇ. نېمە يانغان ھالەت؟ قاپقارا كۈلگىچۇ ئايلىنىپ كېتىدۇ. كۆمۈرگە. مۇشتاق بولغان ھالەتتە نېمە قىلىدىغان گەپ؟ ئوتتا بىر نەرسە كۆيگەندىن كېيىن، ئۇ كۆيگەن نەرسە نېمە بولىدۇ؟ قاپقارا كېتىدۇ. مۇشتاقچۇ چىقىدۇ. چىققاندىن كېيىن تاشلىنىدۇ ئۇلارنى نەھرىل ھايات دېگەن يەرگە تاشلايدىكەن. ھايات دەرياسى دەيدىغان بىر يەر باركەن، بىر دەريا باركەن. ئاللا تائالا ئۇلارنى پەرىشتە بۇيرۇقى ئۇ يەرگە تاشلايدىكەن. تاشلىغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇلار ئۇ يەردە ئۆسىدىكەن. قانداقكى ئۆسىدۇ؟ بىر دان، مانا ھەمىلى سەيلى. مانا ئاشۇ نېمىنىڭ، كەلكۈننىڭكى ئاشۇ سۈيىدە. كەلكۈننىڭكى لېيىدا، كەلكۈننىڭكى ئەتراپىدا ئۆسۈپ قالىدىغۇ بىر يەردىكى نېمە قىلسا. شۇ بىر نەرسە ئۆسۈپ قالىدىغۇ. شۇنداق نەرسە ئۆسكەندەك ئاشۇ ھېچقانداق جانسىز ئاشۇنداق نەرسە ئۆسۈپ قالىدۇ. ئاشۇنداق بولۇپ قالىدۇ دەيدۇ. ياكى ھەمىيەتتىن سەيلى دەپتۇ. يەنى ھەمىيەت دېگەن نېمە؟ لاي. يەنى سەيلىنىڭكى نېمىدە؟ لېيىدا. كەلكۈن سۇنىڭكى لېيىدا ئۆسكەندە ئۆسۈملۈك ئۆسۈپچۇ، ئاشۇنداق ئۆسىدۇ دەيدۇ. ئۇ دېدى پەيغەمبەر، ئەلەم تەرەۋ ئەننەھا تەنبۇتۇ سەپرائە مۇلتەۋىيەتەن دەپتۇ. ئايا كۆرمىدىڭلارمۇ سىلەر؟ شۇ كەلكۈن سۇ كەلگەن بايابانغا، كەلكۈن كەلگەن ئەتراپىدا ئۆسكەن، لايدا ئۆسكەن ئاي ئۆسۈملۈكنىڭ ئۆزى، مانا ئۆسىدۇ نېمە؟ نېمە ئۇ؟ سۇپسېرىق. كى ئۇ نېمە ئۇ؟ مۇلتەۋى. نېمە قاتلىشىپ تۇرغان، كۈچى يوق. ئاشتاق نەرسە كۆرمىدىڭلارمۇ؟ يەنى بىر قاتار دوزاخقا كىرىپ چىققان مۇسۇلمانلارنىڭ ئۆزى مۇشتاق بولۇپ قالىدۇ. مۇشۇنداق ھالەت چىقىدۇ دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، جەننەتكە كىرگەن كىشىلەرنىڭكى بەزىلىرى داۋاملىق چىرايى دېگەن ئاشۇنداق نېمە، پارقىراپ، راھەتلىنىپ ئۇنداق بولمايدىكەن. شۇنىڭكى ئىچىدىنمۇ مانا ئاشۇنداق كېسەل، ما دۇنيادىكىدەك چىرايى سولغۇن، ئاشۇنداق بىچارە، ئاشۇنداقچۇ بولغان ئىشلارمۇ باركەن. لېكىن جەننەتتە يەنە ئۆزىگە چۈشۈپ قالغان، قالغان ناز-نېمەتتىن بەھرىمەن بولىدىكەن. مۇشۇنداق شۇ. دېدى ئۇ شۇبە، ئاڭلىدىم مەن ئەبۇ ئىسھاقتىن، دېدى ئەبۇ ئىسھاق، يەنى بۇ 13-ھەدىس. ئاڭلىدىم مەن نۇئمان بىن بەشىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى بۇ ئادەم. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. جەزمەن ئەھلى دوزاخ، دوزاخقا چۈشكەن كىشىلەرنىڭكى ئەڭ تۆۋىنى ئازاب جەھەتتە قىيامەت كۈنى. قىيامەت كۈنى دوزاخقا كىرگەن كىشىنىڭكى ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا ئەڭ يەڭگىل ئازاب كىمدۇر؟ بىر ئادەمدۇر. كى قويۇلىدۇ، مانا، ئۇ ئادەمنىڭكى ئىككى پۇتىنىڭكى ئارىلىقىدا. ئەخمەس دېگەن گەپ، ئىككى پۇتىمىزنىڭكى پەس تەرەپتىكى، ھېلىقى تاپان بىلەن، ئۇچ تەرەپنىڭ ئارىلىقى مۇنداق كۆرۈلۈپ قالغان ئاپئاق. بۇ نېمە دەيدۇ؟ ئەرەبچە ئەخمەس دەيدۇ. يەنى شۇ ئادەمنىڭكى ئىككى قەدىمىنىڭكى ئاش تەختىدىكى ئاشەگە قويۇلىدۇ مېنىڭ چوغىنى. ئاشەگە نېمە قىلغان گەپ؟ دوزاخقا كىرگەن كىشىنىڭ ئازابلانغان ئەڭ تۆۋەن شۇ بىر چوغنى قويىدىغان گەپ. چوغ دەسسە دەپ. دەسسەپ قويغاندىن كېيىن مەن قاينايدۇ. شۇ ئادەمنىڭكى ئاشۇ چوغدىن ئۇ ئادەم مېڭىسى قايناپ كېتىدۇ. بۇ يەردە پۇتى كۆيدۈگەندىن باشقا ئانىڭكى قىزىقلىقى مېڭە يېتىپ كېتىدىكەن گەپ. مۇنداق يامان. نېمىشقا؟ چۈنكى دوزاخنىڭكى ئوتى ما دۇنيانىڭكى ئوتىدىن 69 ھەسسە قىزىق. تامام، 69 ھەسسە قىزىق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئۇنداق بولغاندىكىن ئۇ بىر چوغنىڭ ئۆزى 69 ھەسسە. بۇ دۇنيانىڭكى ئەڭ يۇقىرى دەرىجىگە بولغان ئوتنىڭكى نېمىسى نېمە؟ 6000 گرادۇس. 6000 گرادۇس بولغاندىكىن بۇنىڭ نەچچە مىليون گرادۇس. ئۇنداق بولغاندا بىر تال چوغنىڭ ئۆزى ئاشۇ تاپاننىڭ مايىلى شۇنداق تەگكەن ھامان مېڭىسى قايناپ كەتكەندىن كېيىن، يەنە دېمەك، ئۇ يەردىكى ئوتنىڭكى كۈچى پەۋقۇلئاددە يۇقىرى ئىكەن دېگەن گەپ بولىدۇ. مانا بۇ تېخى دوزاخقا كىرگەن كىشىلەرنىڭكى ئەڭ تۆۋەن ئازابچە ئازابلانغان بولىدۇ. بۇ دەيدۇ ئەمدى. تۆۋەن ئازابچە شۇ بۇ. ئەدى ئىبنى ھاتىمدىن رىۋايەت قىلىنىدۇ. 15-ھەدىس. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كۈن ئوتنىڭ گېپىنىچۇ دەپ قالدى. دەپ شۇنىڭغا قارىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ يۈزىنىچۇ ما تەرەپ قارىۋالدى دەيدۇ. ئوتنىڭ گېپىنى قىلىپ شۇ نەپرەتلىنىپ ئوتتىن ئۇنىچۇ ماجىگە تەرەپ مۇنداق قىلىۋالدى. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭدىن كېيىن بۇ ئوتتىن پاناھ تەلەپ قىلدى. مۇشۇ ئوتتىن، يا ئاللا، مېنى كىردۈرمىسىلە. بۇنى كىرىشى ساقلىسىلا، دەپ مۇشۇ پاناھ تەلەپ قىلدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئوتنىڭ گېپىنى قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ يۈزىنى يەنە قارىۋالدى. قارىپ، ئۇنىڭدىن يەنە پاناھ تەلەپ قىلدى. ئىككىنچى قېتىم. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىزگە خىتاب قىلىپ، ئىتتەقۇن نارە ۋەلەۋ بىشىققى تەمرەتىن. سىلەر ئوتتىن نېمە قىلىڭلار؟ قورقۇڭلار. يەنى ئوتتىن كىرىپ قېلىشتىن ئۆزۈڭلارنى قوغداڭلار. ئىتتەقا، ۋىقايەت. يەنى ۋىقايەت نېمە قىلىڭلار؟ توختىتىڭلار. يەنى پاسىل قىلىڭلار، ئۆزۈڭلارغا ئوت كىرىپ قېلىشتىن بىر پاسىلنىچۇ بەكىتىڭلار. ئۇ قاۋۇ پاسىل، ئاللانىڭكى بۇيرۇغىنىنى قىلىش، توسقىنىچۇ نېمە قىلماسلىق، ئۇنى قىلماسلىق ئىبارەت بولغان پاسىل بولىدۇ. سىلەر شۇنى قىلىش ئارقىلىق دوزاخقا كىرىشتىن ئۆزۈڭلارنىچۇ قوغداڭلار. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق. ۋە ئەگەر چەندىكى بۇ ئۆزۈڭلارنى قوغداش ئوتنىڭكى ئۆزىدىن بىر تال ئاللانىڭ يولىدا بىر يېرىم خورمىنىڭكى پارچىسىنى بېرىش بىلەن بېرىش بولسىمۇ، مانا ئۇنى نېمە قىلىڭلار، نېمە ئۆزۈڭلارنى قوغداڭلار. مانا مۇشۇنى ئەڭ ئەتتى، مۇشۇنى بەرسەڭلار، مانا ئاللا بۇنى قوبۇل قىلسا، سىلىگە دوزاخ كىرىشتىن بۇ پاسىل قىلىپ، دوزاختىن نېمە قىلىپ قالىدۇ، ساقلاپ قالىدۇ، دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا بۇ گەپنى دەپ، كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە خەيرىي ئېھسان، ماددىي تەرەپتىن، پۇل تەرەپتىن ئۇنى قىلىشنىڭ ئۆزى قالغان ئىبادەت ناھايىتى ئاسان. ئەمما ما پۇلنىڭ ئۆزىنى ئاللا يولىدا بەرمەك ناھايىتى تەس. بۇنىڭ تەس بولغاندىكىن، چۈنكى ئۇ نېمە؟ ئۇ ھەممىدىن پۇل ئومراق، يۈرەكتىن چىقىدىغان گەپ. شۇڭا جىق ئادەمنىڭ ئۆزى بۇنى بىلمەي، ئاشۇنداق بەرمىگەنلىكى ئۈچۈن مۇشۇ بېخىللىق قىلىپ، ئىشنىڭكى مۇشۇنداق بىزنىڭ داۋا ئىشىمىزنىڭ مۇشۇنداق بولمىغانلىق سەۋەبى شۇ. بەس بىر كىشىكى تاپالمىسا ئۇ كىشى چىرايلىق گەپ بىلەن نېمە قىلسۇن؟ ئۆزىنى پاسىل قىلىپ ساقلىسۇن. مۇداپىئە قىلسۇن دوزاخقا كىرىپ قېلىشتىن، دەپ مۇشۇنداقچۇ دېدى. سىز قالغان ئىشنى قىلالمايدىكەنسىز، ناماز ئوقۇيالماي، ماقۇل، ئوقۇپ كىرىسىز. ئەمما ئۇنى تۆۋەن بولغان، ئەڭ كىچىك بولغان بىر نەرسە قىلىش ئارقىلىقمۇ ئىسلام دىنى ساۋاب بولىدۇ، دوزاخ ساقلايدۇ دېگەن ئىش بولغان بولسا، ئەڭ تۆۋەن نېمە؟ يېرىم دانە خورمىنىڭ، بىر خورمىنىڭ پارچىسىنى سەدىقە قىلىش. بۇ نېمە؟ بىر ئادەم ھېچ قىلالمىغان ۋاقتىدا بىر خورمىنىڭ يېرىمىنى سەدىقە قىلمايدۇ. مەسىلەن، بولۇپ ھازىر دەۋردە. ئۇ ۋاقىت قىلىپ قالسا، مەسىلەن، بەك يەيدىغان نەرسە ئاز يا، قىلىپ قالسا، لېكىن يەپ قالسا قىلمايدۇ. يەنى دېمەك، كىچىككىنە بىر نەرسە بولسۇن. ئەگەر ئۇنىڭ كۈچىڭ يەتمىسە، پۇلۇڭ بولمىسا، قانداق قىل؟ ئەمەلىيىتىڭ ئارقىلىق سېنىڭ سۆزۈڭ ناھايىتى چىرايلىق قىل. گەپ، ئىنسانلارغا چىرايلىق گەپ قىل، غەيۋەت، شىكايەت، ئۇ بۆھتان، قارا چاپلاش، ئۇنداق گەپنى كەس كەلمەس، يالغان، ياۋىداق گەپنى چۈ قىلما. ئىنسانلار خوش بولىدىغان، راست ئەمەلىيەتكە ئۇيغۇن بولغان نېمە؟ راست زىكىر، تەسبىھ، قۇرئان، ھەدىس دېگەن گەپنى قىلىش ئارقىلىق مۇشۇنچە قىل. مۇشۇنداق قىلساڭ، ئاندىن كېيىن سەن نېمە قالدى، ئۆزۈڭ ساغلاپ قالىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، دوزاخ قانداق جاي ئىكەن؟ ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى يۈزىنى تېخى كىرمەي تۇرسىمۇ، گېپىنى ئاڭلاپلا پەيغەمبەر ئەلەيھىسسالام بەدىنى شۈركۈلۈپ كېتىپتۇ. ئادەتتىكى ھەدىس شۇ ئەمەسكەن دەيدۇ ئەمدى. 16-ھەدىس. ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئەبى سەئىد ئاڭلىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن تۆۋەنكى گەپنىچۇ ئاڭلىدى. ۋە دېيىلدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ، دېيىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تاغىسى بولغان ئەبۇ تالىپنىڭ گېپىنىچۇ دېيىلدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنىگە كېلىپ بولغاندىن كېيىن، تاغىسىنىڭ ئۆزى ئاشۇ يەردە ئۆلۈپ كەتكەن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھىجرەت قىلىشتىنچۇ 3 يىل بۇرۇن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالىنىڭ ئۆلۈشى بىلەن بىرلىكتە. بۇ ئەبۇ تالىپنىڭكى ئۆزى تاغىسى بولسىمۇ، ئۆزىنىڭ ئاتىسىدەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنى چوڭچۇ قىلغان. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە ئۆزىنىڭ ئاتىسىدىن ئەنە ھامىلىدار ۋاقتىنىڭ ئۆزىدە قېلىپ قالغان. يا 1-2 ياش كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە، ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭكى تاغىسى بولغان ئەبۇ تالىپچۇ نېمە قىلغان؟ چوڭ قىلغان. چوڭ قىلغاندىن كېيىنمۇ يەنە پەيغەمبەر بولۇشقا ئالدىن شۇنداق باققان، ئۆزىنىڭ بالىسىدىن ناھايىتى سۆيۈنۈپ. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر بولغاندىن كېيىنمۇ پەيغەمبەر ناھايىتى جىق ياردەم قىلغان. ھەتتاكى ئەبۇ تالىپنىڭ ئۆزى مەككە مۇشرىكلىرى ناھايىتى ئۇنىڭدىن نېمە قىلىپ ئېھتىيات قىلدى. ئەبۇ تالىپ بار ۋاقتىمىزدا پەيغەمبەر ئانچە نېمە قىلالمايتتى، مانا زىيانچۇ ئىشنى قىلالمايتتى. پەيغەمبەر ئەنە ئەبۇ تالىپ ئۆلۈپ كەتكەندىن ئاندىن كېيىن باشقىلاردىن ئۆتۈپ كەتتى بۇلار. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مانا ئۇنى ئازابلاش، خارلاش، زۇلۇم قىلىش ئىشقىچۇ مۇسۇلمانلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. شۇ ۋاقىتتا ئەبۇ تالىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بەك ياردەمچى قىلغان. ئالاھىدە ياردەم قىلغان. شۇنداق بىللە تۇرۇقلۇق ئاللا تائالا بۇ ئادەمگە ئىمان ئېيتىش نېسىپ قىلماپتىكەن. شۇڭا بىر كۈنى ئەبۇ تالىپنىڭ گېپى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا دېيىلىپ قالدى دەيدۇ. دېيىلىپ قالغاندىن كېيىن شۇڭا قانداق بولا ئەبۇ تالىپ مۇشۇنداق بولۇپ قالدى، سىزگە بەك بىر ياردەم قىپتى، مۇشۇنداق بوپتۇ دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لەئەللەھۇ تەنپەئۇ شاپائەتى يەۋمەل قىيامەتى دەپتۇ. مۇمكىن، ئەبۇ تالىپقا مەنپەئەت قىلىشى مۇمكىن، قىيامەت كۈنىدىكى مېنىڭكى شاپائىتىم قوبۇل قىلىش، مەنپەئەت قىلىشى مۇمكىن. مەن بۇنى ئۈمىد قىلىمەن، دەپتۇ. قىلىنىدۇ بۇ ئەبۇ تالىپنى دوزاختىن بولغان زىھزاھ، دوزاختىن بولغان ئەڭ نېمە، ئاددىي، تۆۋەن بىر ئازابچۇ قىلىنىدۇ. قانداق؟ مانا يېتىدۇ. بۇ ئەبۇ تالىپنىڭكى ئىككى ئوشۇققا بۇ نېمە؟ ئوتچۇ شۇ ئىككى ئوشۇققا كىرگەندىن كېيىن دوزاخنىڭ ئوتىنىڭكى نېمىسى؟ مانا ئاشۇ يېتىدۇ. يەتكەندىن كېيىن قاينايدۇ. شۇ ئەبۇ تالىپنىڭكى ئوشۇقىدىن ئۇنىڭكى مېڭىسىنىڭكى ئانىسى. مانا ئەبۇ تالىپ شۇ ئوشۇق كەلگۈچە ئوتتا كۆيىدىكەن. ئاشۇنداق پەيغەمبەر ئاشۇنداق ياردەم قىپتۇ. مۇسۇلمانلارغا ئاشۇنداق ياردەم قىلىپ تۇرۇپمۇ. مانا ئاشۇنداق قىلىپ تۇرۇپمۇ، ئاشۇنداق نېمە قىلىدىكەن؟ بۇ ئوتنىڭ ئۆزى شۇنداق كىرگەن ماناملا، ما مېڭىسى ئەسلى بولغان چوققىسى نېمىكەن، ئۇ ئادەمنىڭ ئۆزى قاينايدۇ. مۇشۇ توقۇش، مۇشۇنچىلىك بولسىمۇ ئازابلىنىدۇ بۇ، دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تاغىسى ھەم ئۆگەي ئاتىسى، پۈتۈن ئىشنىڭ ئىگىسى بولغان بىر ئادەم مۇشۇنداق بولىدۇ دېدى. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام قولىدىن كەلمەيدىكەن. قانداقكەن؟ ئۈمىد قىلدى پەيغەمبەر، مۇشۇنداق بۇ بولۇشى مۇمكىن دېدى. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن باشقا ئايەت نېمە دېدى؟ ئاللا تائالا، سەن كاپىرلارغا دۇئا قىلما. ئۇنىڭ ھېچقانداق بىر ئىشى يوق. ئۇنىڭ ئىشى ماڭا دېدى. يەنى دېمەك، بۇ نېمە ئۈچۈن؟ ھەر قانداق بىر دەۋەتچى يا كاتتا يا بىر ئادەم بولغان بولسا، بۇ ئادەمنىڭكى دەۋەت قىلىش ئارقىلىق بىر ئادەم ھىدايەت قىلىپ، بۇ ئادەم قولىدا ئەمەس. قانداقكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەڭ يېقىن تاغىسى بولغان، تاغىسىنىڭ ئۆزىنى نېمە قىلالمىغان، ئىمانچۇ كەلتۈرەلمىگەن. ئۇ ئاللانىڭ قولىدا. ئۇنداق بولغاندىكىن سىزنىڭكى دەۋەت، تەبلىغنىڭكى ئۆزىنىڭكى نەتىجىسىنى سىز كۆرۈشكە مۇكەللەپ ئەمەس. سىز نېمىگە مۇكەللەپ؟ پەقەت بىلگەننى، ئۇققاننى يەتكۈزۈش ۋە ئەمەلىيەتتە قىلىش ئارقىلىق خەققىچۇ ئۆگىتىش. بۇنى قىلىسىز دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمما ئەگەر ئۇنداق بولمىسا، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر تۇرۇقلۇغۇن، مۇشۇنداق 20 يىل، 23 يىل مۇشۇنداق قىلىپ تۇرغۇن، تارتمىغان جاپانى تارتىپ، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ ئىشقا ئىگە چىققان ئادەم ئۆزى ئاشتاق بولۇپ كەتسە، قانداق بولۇپ كەتتى ئادەمنىڭكى نېمىسى؟ قانداق بولۇپ كېتىدۇ؟ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، 17-ھەدىس. دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللا تائالا مانا ئىنسانلارنى قىيامەت كۈنى بىر يەرگە نېمە قىلىدۇ؟ توپلايدۇ. ھەشرگە. ئىككىنچى سۇردىن كېيىن ئۇ ئىنسانلار قوپىدۇ. قوپۇپ، بۇ ھەشرنىڭ ئۆزىگە توپلانىشىنىڭ مەۋقۇپتا. يەنى ئۇ دۇنيادىكى قىلغان ئىشىڭىزنىڭ ھەر بىرىدىن، بىردىن، بىردىن ھېساب بەرسىز دەپ، بۇ قانچىنچى ھەشر بۇ؟ بىرىنچى ھەشر ئۇ دۇنيادىكى. ئىككىنچى ھەشرنىڭكى ئۆزى نېمە؟ مانا جەننەت يا دوزاخقا توپلاش. مانا بۇ يەرگە توپلايدۇ. توپلاپ ئاللا تائالا دەيدۇ. لو تشفعنا على ربنا حتى يريحنا من مكاننا. ئۇلار شۇنىڭ بىلەن بۇ يەرگە توپلايدۇ. توپلىغاندىن كېيىن ئۇلار قانداق قىلىدۇ ئاشەدە؟ 50 مىڭ يىل، 500 مىڭ يىل ئاچ جاپا مۇشەققەتنىڭ ئىچىدە ئاشتا تەلەپ پىشىپ ئاشتا تۇرىدىغان گەپ. تۇرغان ئۇزراپ كەتكەن باشقا ھەدىس ئاساسەن ئۇلار دەيدىكى، ئەگەر بىزنى بىزنىڭ رەببىمىزگە شاپائەت قىلىشنى تەلەپ قىلغان بولساق، بىرەر بىر كىشىنى ئورىغا سېلىپ، ھەتتاكى ئۇ كىشىنىڭ ئۆزى بىزنى، بىزنىڭكى ما تۇرۇۋاتقان، جاپا تارتىۋاتقان ما جايىمىزنىڭ ئۆزىدىن نېمە قىلسا، راھەتلەندۈرگەن بولسا، بەك جاپا تارتىپ كەتتۇق. بىز يا دوزاخقا، دوزاخقا كىرىپ كەتسەك، دوزاخنى كۆرمىگەندىكىن. ئاشۇنداق دەيدۇ، ئايا ئازاب. ھەم جەننەتكە كىرگەن، جەننەتكە كىرىپ كەتسەك دەپ مۇنداق چۇت دەيدۇ. دېگەندىكىن شۇڭا ئۇلار دېيىشىپ، ھە، شۇنداق قىلدى بۇ، تۇرۇۋېرەمىزمۇ بۇ يەردە؟ دەپ ئاندىن كېيىن كېلىدىلەر ئۇلار، ئادەم ئەلەيھىسسالامغا قېشىغا كېلىدۇ. نېمىشقا؟ چۈنكى ھەممە ئادەم بىلىدۇ. پۈتۈن ئىنسانلارنىڭ ھەممىسىنىڭكى ئاتىسى ئادەم. باشلىنىشى ئادەم. ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مايمۇندىن ياكى يەنە بىر نەرسىنىڭ كەرەكنىڭ ئۆزىدىن تەرەققىي قىلىپ، بۇنداق بىر ئۆزگىرىپ قالغىنىچۇ يوق. بۇلارنىڭكى ھەممىسى نېمە؟ سەپسەتە، ئۇنىڭ ھېچقانداق بىر ئىلمىي ئاساسى يوق. ئۇ خۇراپىي، ئۇ بىر زەھەر، ئۇ بىر نېمە ئەپيۇن، ئۇ بىر نېمە مىكروب. ئۇنى مەن ئۇنداق نەزەرىيەنى ئۆزى بۇ ئىلمىي ئەمەس ئۇ. ئۇنى ئاغزىغا ئالغىلىمۇ بولمايدۇ ئۇنداق نەرسىنى. ئۇنداق بولغاندىكىن شۇڭا ئۇلار چۇ ئادەم بارمايمىزمۇ دەپ ئۇندىن كېيىن ئۇلار نېمە قىلىدۇ؟ ئادەم ئەلەيھىسسالام قېشىغا كېلىدۇ. كېلىپ دەيدىكى، أنت الذي خلقك الله بيدك. مانا سەن بولساڭ ئاللا تائالا ئۆز قولى بىلەن ئۆز بىۋاسىتە ياراتقان زاتسەن. ئالاھىدە ئۆز قولى بىلەن بىۋاسىتە نېمە قىلدى سېنى؟ ياراتتى. ياراتقاندىن كېيىن ئارىغىچۇ بىلەن سالمىدى. قالغان ئىنسانلارنىچۇ؟ قالغان ئىنساننى يارىتىشتا، مانا بىر ئەر بىر ئايالنىڭ ئوتتۇرىسى ياراتتى. بىر ئەر بىر ئايال نىكاھ قىلىپ ئىككىسى بىر يەرگە كېلىدۇ. شۇ ھەرىكەتتىن ئاندىن كېيىن بىر نەرسە چىقىدۇ. ئۇ يەردە بىر مەزگىل ئۇ يەردە تۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىنسانلار تۇغۇلىدۇ. ئاللا بۇ قانۇننى بەركەتتى. ئەمما ئادەم ئەلەيھىسسالامنىچۇ ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر نەرسىنى يەنە بىر نەرسە ئۆزگىرىپ قالغان ياكى مايمۇندىن ياكى قۇرتتىن ياكى بىر نەرسىنى ئۆزگىرىپ قېلىپ، ئاندىن كېيىن ئادەم بولغان ئۇنداق ئىش يوق. ئاللا تائالا باشتىلا ئادەم ئەلەيھىسسالامنى، مانا قۇرئاندا دېگەندەك، زېمىننىڭ ھەممە يېرىگە ئوخشىغان تۇپراقتىن ئېلىپ، ئۇ يەر بۇ يەردىن، شۇنىڭ بىلەن ئۇ يەردە جىسمىنى ئۇ يەردە يارىتىپ، ئۇ يەردە ئاندىن كېيىن بىر مەزگىل قويۇپ، ئۇ يەردىكى رەسمىي جاراڭ-جاراڭ ھالەتكە كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا تائالا ئۆز تەرەپتىن بولغان روھنى نېمە قىلغان، ئۇ يەردە پۈۋلىدى. پۈۋلىگەندىن كېيىن ئادەم ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن تۇنجى قېتىم نېمە قىلدى؟ ئۇ يەردە جانلىق، جان كىرىپ، تىرىلىپ، ھەرىكەت قىلىپ، ئاندىن كېيىن قوپتى. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ ئېتىقاد قىلىمىز. ھەرگىز ئادەم ئەلەيھىسسالام باشقا نەرسىدىن كېلىپ قالدى، ئۇنداق دەيدىغان نەرسە يوق. بۇ گەپنى نېمىشقا ئۇنچە جىق دەيمىز؟ چۈنكى ئومۇميۈزلۈك ھازىر دۇنيادا ئېقىۋاتقان مەسىلىلەر بۇ تەرەپ بولغان نەزەرىيە مۇشۇ. دارۋىن، مەن ماركس دەيدىغاننىڭ نەزەرىيىسى شۇ. مەيلى غەربنىڭ ھەممە يېرى شۇنى ئوقۇۋاتىدۇ. ئەمدى ئۆزىنىڭ دىنىي ئېتىقادىدا خىرىستىيان نېمە بولسىمۇ، ئۇنىڭ ناھايىتى ئاز. ئەمما ئىلمىي دەپ ئاتىلىۋاتقان يەنە بۇنى ئاساس قىلىدۇ. بۇ نېمە ئوقۇتىدۇ بىز ئۇنى؟ نېمە ئۈچۈن كاپىر بولۇپ كېتىپ بارىدۇ بۇ ئىنسانلار؟ شۇ. مانا مۇسۇلمان دەۋاتقان يەنە ئۇ شۇ نەزەرىيە ئاساس قىلىدۇ. شۇڭا بۇ مۇكاتۇماي ئانى كەشىپ قىپتۇ، نەچچە مىليون يىل بوپتىمىش. مانچە، ھەي، بۇ كىم كۆردى ئۇنى؟ مۇشۇ قىلىپ قويۇپ، ئاشتاق بولامدۇ؟ ئەمما تەكشۈرگەن بىر ئادىتى بولسا، بىر ئالا نېمىسى باردۇ، ئۇنىڭكى بىر ئۈسكۈنىسى باردۇ. ئۇ ئۇقالامدا؟ ئاشۇنى دەپ قويسا، ئىلمىي نەزەرىيە ھازىر تەكشۈرۈپ قىلدى. ما ئىنساننىڭ ما يەردە نەچچە مىليون يىل بوپتىمىش. ئۇنىڭدىكى ئايەت سۆڭىكى چىقىپتۇ. مانا ئاشۇنىڭ ئىشىنىدىغان گەپ ئەمدى. ئۇنى تازا ئىشىنىپ، ئاشۇ تەتقىق قىل دەپ، ئەمما تەتقىق قىلغاندۇ. ئۇنى ئاپىرىپ تاشلاپ، تاماكىنى بىر چېكىپ، ھاراقنى بىر ئىچىپ، مەست بولۇپ، مۇشۇنداق قىلىپ قويسا دېگەن گەپنىڭ ئۆزىدە، ھە، ئىلمىي نەزەر بولدى دەپ، ھە دەپ كۆتۈرۈپ بەرسە، ما دۈشمەن ئۆزى. ئاندىن كېيىن ئىنسانلارنىڭ ئۆزى قانداق بولىدۇ؟ ۋوي، توغرا ئىكەن، بۇ ئىلمىي نەزەر ئىكەن دەپ، توغرا ئىكەن، ھەق ئىكەن دەپ ئىشىنىپ كېتىپ قالغان گەپ. بىز بۇنىڭغا نېمە قىلمايمىز؟ ئىشەنمەيمىز. ئادەم ئەلەيھىسسالامنى ئاللا تائالا ئۆزى بىۋاسىتە، مەن تۇنجى قېتىم نېمە قىلغان؟ تۇپراقتىن ياراتقان. ھەرگىز بىر نەرسە ئۆزگىرىپ كېتىپ قالمىغان. ۋە پۈۋلىدى ئاللا تائالا ساڭا ئۆزىنىڭكى روھىدىن نېمە قىلدى؟ پۈۋلىدى. يەنى ئۆزىنىڭ روھىدىن دېگەن گەپ، ئۆزىگە مۇشەررەپ، ئۆزى تەرەپتىن بولغان بىر روھ بار. ئاللا ئۆزى ئالاھىدە بەرگەن. بۇ ناھايىتى ئۇلۇغ روھ. مەن مۇشۇ تەرەپنى ساڭا نېمە قىلدى؟ مۇشۇ روھنى ساڭا شۇ تۈۋلىدى دېگەن گەپ. ۋە يەنە بۇ يەردە تېخى پەرىشتەنى نېمە قىلدى؟ بۇ يەردە، ھەي پەرىشتە، وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا دېگەن ئايەتكە ئاساسەن. شۇنىڭ بىلەن ئۇلار ساڭا نېمە قىلدى؟ ھۆرمەت بىلدۈردى. سەجدە قىلدى. سەجدە قىلىڭلار ئادەمگە دېسە، ئۇلار ياق دېمەي نېمە دېدى؟ ۋاي ماقۇل دەپ دىككىلى تارتىپ، ھەممىسى نېمە قىلدى؟ ئادەم ئەلەيھىسسالامغا سەجدە قىلىپ ھۆرمەتچۇ بىلدۈردى. ھۆرمەت بىلدۈردى دېگەن گەپ، يەنى ھۆرمەت بىلدۈردى دېگەن گەپ، ئادەم بۇ پەرىشتەنىڭ ئومۇمىسىنى كاتتا دېگەن گەپ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزنىڭ ئېتىقادىمىز پەرىشتەنىڭكى ئومۇمىدىن ئىنسانلارنىڭكى ئومۇمىسى نېمە؟ كاتتا. لېكىن جۈزئىي ئېتىبار بىلەن ئاندىكى پەرىشتەنىڭكى، مەسىلەن، جىبرىئىل، ئىسرافىل، ئەزرائىل دېگەنلەر بۇ يەككە-يەككە ھېسابلاپ، ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى كاتتا دەيمىز. شۇنىڭ بىلەن شاپائەت قىلغىن سەن بىز ئۈچۈن، بىزنىڭ رەببىمىزنىڭ نەزدىدە بىزنى شاپائەت قۇتۇلدۇرۇۋال، بىز تۇرۇۋەردۇق ئەشەدە، نېمانداق ئۇزۇن دېگەندىن كېيىن دەيدۇ ئاللا، ئادەم ئەلەيھىسسالام، لَسْتُ هُنَاكُمْ. ئەمەس، مەن سىلىنىڭكى ئاش يېرىڭدە ئەمەس. مەن سىلىنى قۇتۇلدۇرىدىغان دەپ نىيەت قىلىۋاتىسىلەر يا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن شۇ يەردە ئەمەسمەن، ئۇنىڭغا لايىق ئەمەسمەن. نېمىشقا؟ مەن ئۇنىڭغا لايىق ئەمەس. دەپ ئاندىن كېيىن ئادەم ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئۆتكۈزۈپ بارغان خاتالىقىنى شۇ گېپىنى قىلىدۇ. ۋاي جەننەتكە كىرىپ ئاشۇ ياش، نېمە، ياشا. نېمە دەپ ئاللا تائالا نېمە دېگەن؟ وَكُلَا مِنْهَا رَغَدًا حَيْثُ شِئْتُمَا. سىلەر جەننەتكە كىرگەندە خالىغان نەرسە، كۆڭلى ياشقان ياشاپ، يەپ مۇشتا ياشاڭلار دېسە، نېمە قىلدى ئادەم ئەلەيھىسسالام؟ مانا بۇنى ئۇنتۇلۇپ قېلىپ، شۇڭا پەنەسى، شۇڭا ئادەم ئەلەيھىسسالام ئۇنتۇلۇپ قېلىپ، ئۇنىڭ ئۈچۈن يەپ سالدى. بۇنى ئۇنىمىدى، بۇنى گېپىنى قىلىدۇ. قىلغاندىن كېيىن شۇڭا دەيدۇ ئادەم ئەلەيھىسسالام، ائتُوا نُوحًا. نۇھنىڭ قېشىغا بېرىپ بېقىڭلار. چۈنكى نۇھ ئەلەيھىسسالام بىلەن ئادەم ئەلەيھىسسالام ئارىلىقى 2000 يىل ئەتراپىدا. چۈنكى ئۇ ئىككىسىنىڭ ئارىلىقىدا شىس ئەلەيھىسسالام ياكى ئىدرىس ئەلەيھىسسالام دەۋاتقان شۇ پەيغەمبەرچۇ بولغان. ئەمما ئۇنىڭ ئۈستىگە ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ھايات كۆرۈشى 1000 يىل ئەتراپىدا. ئۇنداق بولغان نۇھ ئەلەيھىسسالامنىڭ شۇ يېشى شۇ. ئۇنداق بولغاندىكىن، 1000 يىل، ئۇنىڭدىن كېيىن ئىدرىس يا شىس ئەلەيھىسسالام ئۇ يەردە 700-800 مىڭ يىل بولغان بولسا، 2000 يىل ئەتراپىدا بولىدۇ. شۇڭا 4000 يىل كەتتى. ئادەم ئەلەيھىسسالامنىڭ 1000 يىل، بۇ يەردە 2000 يىل، 3000، نۇھ ئەلەيھىسسالام 1000 يىل، 4000 يىل. مۇنداق شۇ كەتتى. بۇنى ھېسابلاپ، شۇ ئىسلامىي ئۆلىمالارنىڭ تارىخىدا ئادەم ئەلەيھىسسالام يارىتىلىشىنىڭ ئۆزى 7-8 مىڭ، 10 مىڭ يىل ئەتراپىدا دەپ قارايدۇ. ئاندىن كېيىن نۇھ ئەلەيھىسسالام بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ بىرەر مىڭ يىل ئەتراپىدا، 1500، 5500 بولىدۇ دەپ ئاشۇنداق ھېسابلاپ قالغان گەپ. شۇڭا دەيدۇ، نۇھ ئەلەيھىسسالامغا قېشىغا كېلىڭلار، بۇ ئاللا تائالا مېنى تۇنجى قېتىم رەسۇل قىلىپ يەر شارىغا مەندىن كېيىن، يەنى تۇنجى قېتىم پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەن، ئەلچى قىلىپ ئەۋەتكەن كىشىنىڭ تۇنجىسى مۇشۇ، دەيدۇ. ئەمدى ئۇنىڭ ئالدىدىكى پەيغەمبەرچۇ، ئۇ نەبىي بوپتىكەن. ئەمما نۇھ ئەلەيھىسسالامنىڭ ئۆزى زامانى كەلگەن ۋاقتىدا، مەن ئادەم ئەلەيھىسسالامنىڭ شەرىئىتىگە ئەگەشمەيدىغان ئايرىم بىر شەرىئەت بىلەن كېلىپتىكەن. ئەمدى ئادەم ئەلەيھىسسالامنىڭ شەرىئىتى نېمە ئىدى؟ مەسىلەن، ئاكىسى سىڭلىسىنى، سىڭلىسى ئاكىسى ئالىدىغان شەرىئەت دۇرۇستى. نۇھ ئەلەيھىسسالام زامانىدا ئادەم ئاۋۇپ كەتكەندىن كېيىن ئۇنى ئەمەلدىن قالدۇرۇپ، ئۇنى قەتئىي ئالساڭ بولمايدۇ، باشقا ئادەمنى ئېلىڭلار دەپ، ئۇ چاغ بەزى شەرىئەتنى ئۆزگەرتىۋاتقان. يەنى ئۆزگىرىپ، ئاندىن كېيىن بۇ شەرىئەتكە كەلگەن. شۇڭا بۇنى نېمە دەيمىز؟ رۇسۇل دەيمىز. دېگەندىن كېيىن، ھا ماقۇل دەپ، بۇنى نۇھ ئەلەيھىسسالام قېشىغا كەلدى، نۇھ ئەلەيھىسسالام قېشىغا كەلگەن دەيدۇ. ئەمەسمەن ھۇناكۇم. سىلىنىڭكى ئويلىغىنىدەك ئۇ يەردىچۇ ئەمەس. ۋاي، نۇھ ئەلەيھىسسالام قۇتۇلۇپ قالامدۇ دەيدىغان يەردە مەن ئەمەس، ئۇنىڭغا لايىق ئەمەس، دەيدۇ. دەيدۇ، ئاندىن كېيىن نۇھ ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئۆتكۈزۈپ قالغان خاتالىقىنىچۇ دەيدۇ. قاۋۇ، نۇھ ئەلەيھىسسالام ئۆزى، مانا ئاشۇ ئىنسانلارنىڭ ئۆزىنى، مانا ئاشۇ دېڭىز، سۇ مۇشۇنداق كەلكۈن، ئاپەت، توپان بولغان ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغ نېمە دەيدۇ؟ يا بۇنەييە، ھەي بالام، ماڭا شۇ، كېمىگە مىن، بۇ كۈنىمىزدە ئاللادىن باشقا ھېچقانداق قۇتۇلغۇلار يوق، مەن قۇتۇلدۇرۇۋالاي دەيدۇ. دېگەندىن كېيىن، ياق، مەن نېمە دەيدۇ ئوغلى؟ ئايەتتە، ئايەتكە ئاساسەن، مەن تاغنىڭ تۆپىسىگە چىقىۋالىمەن دەيدۇ. شۇ ۋاقىتتا دەرھال ئاللا تائالا نېمە دەيدۇ؟ ھەي نۇھ، ئىننەھۇ ئەمەلۇن غەيرۇ سالىھ. بۇ سېنىڭ قىلغان ئىشىڭ ئوبدان بولمىدى، دەپ ئاللا بۇ يەردە ئۇنى تەنقىد قىلىدۇ. ئەسلىدە نۇھ ئەلەيھىسسالام بۇ ئوغلىنىڭ ئۆزى ئىمان ئېيتقىلى ئاشتاق قىلسىمۇ، ئاتا-بالىلىق مېھرى بىلەن بۇ چاغ ئۇ گەپنى دەپ قاپتىكەن. دەپ قالغاندىن كېيىن ئاللا تائالا بۇنىڭغا تەنقىدلەپ، ھەي نۇھ، بۇ ئىش ساڭا لايىق بولمىدى، بۇ ياخشى ئىش ئەمەس بۇ، دەيدۇ. شۇنىڭ بىلەن نۇھ ئەلەيھىسسالام بۇنى ئەسلەپ، مەن مۇشۇنداق بىر ئىش قىلىپ قالغانتىم، دەيدۇ ئەمدى. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن كېلىڭلار، ئىبراھىمنىڭ قېشىغا كېلىڭلاركى، ئۇنى ئاللا تائالا خەلىل قىلىپچۇ نېمە قىلغان، سىرداش دوست قىلىپچۇ تۇتقان زات. ئەڭ يېقىن دوستى ئىبراھىم. دەيدۇ. ھا ماقۇل دەپ، ئۇلار شۇنىڭ بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالام قېشىغا كېلىدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالام دەيدىكەن، لەستۇ ھۇناكۇم. ئەمەس، مەن سىلىنىڭكى ئويلىغىنىڭدەك ئۇنداقچۇ ئەمەس. سىلىنىڭكى يېرىڭدە ئەمەس دەيدۇ. ئۇنداق دېگەن مەن ئاشۇ جاي. سىلىنىڭ جايىڭدا ئەمەس. سىلىنىڭ جايى نېمە دەۋاتسا ھازىر؟ ۋاي، شاپائەت قىلامدۇ دەۋاتسا، مەن ئۇ يەردە ئەمەس. ئەمدى بۇ رىۋايەت مايان ماشۇ. ئۇنىڭدىن باشقا رىۋايەت ھەر خىل مۇنداق رىۋايەت قىلغان. شۇنىڭ بىلەن ۋە دەيدۇ ئىبراھىم ئەلەيھىسسالاممۇ ئۆزىنىڭكى ئۆتكۈزۈپ قالغان بەزى بىر خاتالىقنى شۇ دەيدۇ. ئەسلىدە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئۆتكۈزۈپ قالغان خاتالىقى يوق. لېكىن ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى خوتۇنىنى قۇتقۇزۇش ۋە ئۇنىڭدىن باشقا نېمە قىلىش ئۈچۈن ئاشۇ يەردە ئۆزىنىڭ خوتۇن، ئايالىنىڭ ئۆزى مېنىڭ سىڭلىم دەپ قويغان يېرى بار. لېكىن بۇ ئەمەلىيەتتە نېمە دېدى؟ قېرىندىشىم دېدى. قېرىندىشىم دېگەندىكى بۇ دىنىي ئېتىقادتىن بۇ توغرا. لېكىن پەيغەمبەرنىڭ پەيغەمبەر بولۇشى ئېتىبارى بىلەن، ماقامى ئېتىبارى بىلەن بۇ توغرا ئەمەس. ئۇنى ئىبراھىم ئەلەيھىسسالام نېمە دەپ ساناپ قالدى بۇنى؟ بۇنى ئۆزىنى خاتالىق دەپ ئۆتكۈزۈپ قالدى. ئۆزىگە لايىق شەي، مەرتىۋىسىگە لايىق بولمىغاندىكىن. مەرتىۋىسىگە لايىق بولمىغان ئىشنى قىلىپ قالدىم دېگەن گەپ. شۇنىڭ بىلەن ئۇ دەيدىكى، مۇساغا كېلىڭكى، مۇساغا ئاللا تائالا ئۆزى ما دۇنيادا بىۋاسىتە گەپ قىلغان. شۇنداق زات بولغان مۇساغا كېلىڭ، قېچىپ كېلىڭلار دەيدۇ. ھە، ماقۇل دەپ ئۇنى مۇسا ئەلەيھىسسالام قېچىپ كېلىدۇ، دەيدۇ مۇسا ئەلەيھىسسالام. لەستۇ ھۇناكۇم. ۋوي، مەنچۇ سىلەر ئۇنداق ئويلىغان جايدەك ئەمەسمەن. مەن سىز شاپائەت قىلدۇرۇپ، ئاللانىڭ ئالدىغا بېرىپ، يۈزۈمنى داپتەك قىلىپ، ئۇنداق قىلغان ئادەم ئەمەس. يەنى گەپنىڭ چۈشىنىشى شۇ. دېگەندىن كېيىن، شۇڭا مۇسا ئەلەيھىسسالاممۇ يەنە ئۆزىنىڭ خاتالىقىنى نېمە قىلىپ قالغان گەپ، ئۆتكۈزۈپ قالغان گەپ. قانداق؟ يەنى مۇسا ئەلەيھىسسالام ئەنە ئاي مىسىردىن چىقىپ قالغان بىر ئادەم ئۆلتۈرۈپ قويدى. كاللىنى كېسىپلا، ئۇرۇپلا. بۇنى ئەمدى، يا بەلكىم باشقا نېمە باردۇ، ئەمدى ئايەت بولغىنى شۇ مېنىڭ ھازىر يادىم كەچكەن. بەلكىم شۇنى قىلىش ئارقىلىق نېمە قىلىپ قالدى ئۇنى، بۇنى دەپ قالىدۇ. مۇشۇنداق خاتا ئۆتكۈزۈپ قويغانتى. دەپ بۇنى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن سىز ئىسانى قېشىغا كېلىڭلار دەيدۇ. ئىسانى ئەمدى ئۇ تەرىپ قىلمايدۇ. ئىسا ئەلەيھىسسالام مۇنداق، مۇنداق دەپ بۇ ھەدىستە. شۇڭا ھە ماقۇل دەپ بۇنى ئىسا ئەلەيھىسسالامنى قېشىغا كېلىدۇ. ئىسا ئەلەيھىسسالام دەيدۇ. لەستۇ ھۇناكۇم. مەن سىلىنىڭكى شۇ يېرىڭدە ئەمەس. مەن سىلىنى قۇتقۇزۇپ قالىدىغان ھالىتىمچۇ يوق دەيدۇ. بۇ ئىسا ئەلەيھىسسالام ما رىۋايىتىمىزدە ھېچقانداق نېمە قىلمايدۇ، ئۆزىنى بايان قىلمايدۇ. مەن مانا شۇنى قىلالمىدىم دەپچۇ ئۇنداق دېمەيدۇ. شۇڭا كېلىڭلار، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ قېشىغىچۇ كېلىڭلار. جەزمەن ئاللا مەغپىرەت قىلىندى مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىلگەركى ۋە كېيىنكى گۇناھ ھەممىنى مەغپىرەت قىلغان زات. گۇناھ يوق، ئاپئاق. ئۇنداق بولغاندىكىن ئاللانىڭ قېشىغا بېرىپ يۈزى ئاق بولىدۇ. ئاق بولغان ئۇ گەپچۇ دېيەلەيدۇ. ئۇ يەرگە نېمە قىلىڭلار، ئۇ كىشىنىڭ قېشىغا بېرىڭ دەيدۇ، ھە ماقۇل دەپ. شۇڭا ئۇلار مېنىڭ قېشىمغا كېلىدۇ. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن مۇھەممەد ئەلەيھىسسالام ھەممە ئىنساندىن نېمە دەيمىز؟ مانا كاتتا دەيمىز ئەمدى. شۇنىڭ بىلەن رۇخسەت سورايدۇ. مانا مەن رۇخسەت سورايمەن. مۇشۇنداق دەپ كەلگەندىن كېيىن مېنىڭكى رەببىمدىنچۇ رۇخسەت سورايمەن. مانا رۇخسەت سورىسام، ئەمدى شۇڭا قاچانكى رەب تائالانى مەن ئۇ چاغنىڭ ئۆزىدە كۆرسەم، مەن سەجدىگىچۇ يىقىلىمەن. ئۇ دۇنيادا رەب تائالانى كۆرىمىز. پەيغەمبەر كۆردى ئەمدى. شۇنىڭ بىلەن فەيەدەئۇنى ما شائاللا. شۇڭا ئاللا تائالا ئۆزى خالىغان مۇددەتتە مېنى سەجدىلىك ھالەتكە بىراق قويۇپ قويدى دەيدۇ. قويدى دەيدۇ. سەجدىلىك ھالەتتە بىر مەزگىل سەجدە قىلىپ ياتىمەن. سەجدە قىلىمەن دەيدۇ. ئۇزۇن قانچىلىك كەم ۋاقىت ئۆتىدۇ. ئاندىن كېيىن دېيىلىدۇ، رەب، ئاللا تائالا تەرەپتىن، ئىرپە رەسەك، بېشىڭنى كۆتەر دەيدۇ. سەل تۇئتاھۇ. سورا، سورا، سورىغان نەرسە بېرىلسەن. نېمىنى قىلساڭ بېرىمىز. مەن بېرىمەن دەيدۇ يەنى. دېگەندە ۋە دە ئاڭلىنىسەن. يەنى نېمە گېپىڭ بولسا ھازىر دە، ھازىر ئاڭلايمەن گېپىڭنى. دەيدۇ ئەمدى. ۋە شپە تۇشەپپە. شاپائەت تەلەپ قىل، شاپائىتىڭ قوبۇل قىلىنىدۇ. دەيدۇ، دېگەندىن كېيىن شۇڭا دېيىلىدۇ، يەنى ئاللا تائالا دەيدۇ، يەنى پەرىشتە دەيدۇ ياكى. شۇنىڭ بىلەن مەن بېشىمنى كۆتۈرىمەن. كۆتۈرۈپ شۇڭا رەب تائالاغا مەن ھەمدە ئېيتىمەن. بىر ھەمدە بىلەنكى مېنى ئاللا تائالا ماڭا نېمە قىلغان؟ ئۆگىتىدۇ. ئەمما دۇنيانىڭ ئۆزىدە ئاللا تائالا پەيغەمبەر مانا ھەمدىنى قانداق ئېيتىشنى بىزگە ئۆگەتتى، ئاللا تائالا پەيغەمبەر ئۆگەتتى. بۇنىڭدىن باشقا ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دەيدىغان، ئۆگىتىدىغان ئاللانىڭكى پەيغەمبەر ئۆگىتىدىغان بىر ھەمدى باركەن. بۇ ھەمدى بىلەن مەن ئاللاغا نېمە قىلىمەن؟ ھەمدە شۇ ئېيتىمەن. ئاندىن كېيىن مانا شاپائەت تەلەپ قىلىمەن. مۇشۇنداق مانا ئۈممەتتە ئىنسانلار ئاشۇ قېپ قېپتۇ، نەچچە مىڭ يىل بولدى ئاشۇ مەيداننىڭ ئۆزىدە. ھازىر مېنىڭ قېشىمدا ئاشۇنى بىر قۇتۇلدۇرۇپ، ئىشنى بىر تەرەپ قىلىپ بېقىۋاتقان بولسىلا دەيدىغان گەپ. دېگەندىن كېيىن شۇڭا پەيەھۇددۇ لى ھەددەن. شۇڭا مۇئەييەنلەشتۈردى ئاللا تائالا مەن ئۈچۈن مۇئەييەن بىر سىغنى، يەنى مۇئەييەن بىر نەرسە تەيىن قىلىپ بېرىدۇ. يەنى سەن ئۇنداق بولسا مانچىلىك ئادەم، مانداق ئادەمنى سەن نېمە قىلغىن؟ قۇتۇلدۇرۇپ ئەچىققىن دەيدۇ. دېگەندىن كېيىن، ھە ماقۇل دەپ ئۇنى قىلىمەن، ئۇنى قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن مەن ئۇنى دوزاختىن چىقىرىمەن. نېمە قىلىمەن ئۇنى؟ دوزاختىن چىقىرىمەن. يەنى ئوتتىن چىقىرىمەن. چىقىرىپ، شۇڭا ئۇلارنى جەننەتكە كىرگۈزىمەن. كىرگۈزگەن ئاندىن كېيىن يەنە قايتىپ بارىمەن ئاللانىڭ قېشىغا. ئاللانىڭ قېشىغا قايتىپ بېرىپ، مېنىڭ سەجدە بولغان ھالەتتە يىقىلىمەن. مەن يۇقىرىقىغا ئوخشاش ئۈچىنچى قېتىمدا ياكى تۆتىنچى قېتىم مۇشۇنداق ئۈچ، تۆت قېتىم بولىدىكەن. ھەتتاكى قالمايدۇ. مەن دوزاختا پەقەت ئانداق بىر كىشىكى توستى، ئۇ كىشى قۇرئان. قۇرئان توختىتىپ قويغان، قۇرئاننىڭكى ئۆزى بۇيرۇغان ئىشنى قىلمىغان، مانا قىلما دېگەن ئىشنى قىلغان. بۇ نېمە قىلدى؟ قۇرئاننىڭ ئەمرى بۇيرۇلمىغاندىكىن ھەپسىچۇ قىلىپ قويغانىكەن. شۇ قۇرئاننىڭ دېگەن گېپىگە ئاساسەن ئۇنىمىغان كىشىلەرنىڭ ئۆزى نېمە؟ كاپىرلار، مۇناپىقلار. بۇنى نېمە قىلىپ قالدى ئۇ يەردە؟ دوزاخنىڭ ئۆزىدە. ئەمدى بۇ پۇلسىرات كۆپرىدىكى گەپ ئەمەسكەن، دوزاختىكى گەپكەن. مۇشۇ يەردە نېمە قىلىپ قالدى؟ ئۇ يەردە كىرىپ قالىدۇ. قالغانلارنىڭ ھەممىنى مەن نېمە قىلىمەن؟ قەلبىدە ئاشۇ تېرىقچىلىك ئىمان بولغان باشقا ھەدىسكە ئاساسەن. ئۇ نەرسە مەنچۇ ئاللانىڭ ئالدىدا شاپائەت قىلىپ ئەچىقىمەن. دەيدۇ ئەمدى. ۋە بىرتى قاتادە دېگەن ئادەم دەيتتى مۇشۇ گەپنى دېگەن ۋاقتىدا، ئەي ۋەجەبە ئەلەيھىل خۇلۇدۇ. يەنى ۋاجىپ بولغان ئىدى شۇ ئادەمگە مەڭگۈ قېلىش. ئۇ مەڭگۈ قېلىش قاۋۇ؟ مانا مەڭگۈ قېلىش ۋاجىپ بولغان كىشى كىم؟ دوزاخقا كىرىپ، ئاشۇ يەردە مەڭگۈ قالغان كاپىرلار. شۇ ئادەم ئېلىپ قالدى قۇرئان دېگەن شۇ ئەمدى. مۇشۇ دېگەن شۇ گەپ دەيدۇ. ئەمدى 18-ھەدىس. ئىمران ھۇسەين رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر. چىقىدۇ، بىر قوم دوزاختىنچۇ چىقىدۇ. دوزاختىن نېمە قىلىدۇ؟ بىر قومچۇ چىقىدۇ. مانا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ شاپائىتى بىلەن مانا دوزاختىن چىقىدۇ. شۇ بىلەن ئۇلار جەننەتكە كىرىدۇ. ئۇلارنى نېمە دەپ ئاتىلىدىكەن؟ جەھەننەمى. دوزىخىيلار بۇلار. يەنى دوزاخقا بىر قاتار كىرىپ چىققان كىشىلەر بۇلار دەپ شۇ جەننەتتە مۇشۇنداق ئاتىلىدىكەن بۇلارنى. ئەنەس رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ يازسا، ئۇممۇ ھارىس كەلدى. بۇ ئۇممۇ ھارىس دېگەن ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كەلدى. ۋە جەزمەن ئۆلۈپ كەتكەن ئىدى. ھارىس دېگەن ئادەم بەدر ئۇرۇش كۈنىنىڭ ئۆزىدىچۇ بۇ ئايالنىڭ ئوغلى بولغان ھارىس ئۆلۈپ كەتكەن ئىدى. مانا يەتكەن ئىدى بۇ ھارىس دېگەن ئادەمگە مانا غەربۇن سەھمۇن. ياكى غەرب سەھمىن. يەنى غەرب، يەنى نەدىن كەلگەنلىكى ئۇقۇلمايدىغان بىر ئوقچۇ ئۇ ئادەمگە تېگىپلا، يا مۇسۇلمانلىمۇ، يا كاپىر ئۇقۇلمايدىكەن. ئاشۇنداق بىر ئوق ئۇ ئادەمگە تېگىپ ئۆلىدىكەن. مۇشۇنداق ئۆلگەن ئىدى. ئۆلگەندىن كېيىن ئۇ ئادەم، ئۇ ئايال كېلىپ دېدىكى، يا رەسۇلاللا، جەزمەن بىلىلا، ھارىسنىڭكى مېنىڭكى قەلبىمنىڭكى ئورنىدا قانداق ئىكەن سىز بىلىلا، مېنىڭ بالام ئۇ. ئەگەر ئۇ جەننەتتە بولۇپ قالسا، مەن ئۇنىڭغا يىغلىمايمەن. ۋە ئەگەر ئۇنداق بولمىسا، جەننەتكە كىرىدىغان ئىش بولمىسا، مەن نېمىنى قىلغانسا كۆرۈپ قويلا. مەن شۇنى قىلىمەن، دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئۇ ئايالغا دېدىكى، ھەبىلتى، ھايا شۇنداق قىلامسىز؟ ھايا جەننەت بىر دەپ نېمە قىلامسىز ئۇنى؟ ئۇنىڭكى ئۆزىنى ئاشۇ گۇمان قىلامسىز؟ سىز كۆڭلىڭىزدە جەننەت بىر دەپ قىلامسىز؟ يەنى ئايالنىڭ چۈشەنچىسىدە ئۇ ئوغلۇمنىڭ ئۆزى جەننەت دېگەن گەپ، جەننەت بىر جەننەتكە كىرىدۇ دېگەن گەپ، بىر جەننەت، قالغان جەننەتنى ئۇقمىغاندىكىن، قالغان جەننەتنىڭ ئۆزىگە ئۇ ئايالى، ئۇ ئاپىسىنىڭ ئۆزى خىيال قىلىۋاتقان، جەننەتكە كىرمەي، باشقا جەننەتكە كىرىدىغان گەپ. ئۇ جەننەت نورمال جەننەت. ئەمما ما ئادەمنىڭ ئۆزى، ھارىس دېگەن ئادەم شېھىت بولغاندىكىن، ئۇنىڭكى تۇرىدىغان جايىدىكى ئۇ جەننەتنىڭ ئەڭ ئالىي جەننەت بولغان قايسى جەننەت؟ پىردەۋس. ئۇنى ئۇقمايدىغان گەپ. جەننەت ھەممىسى بىر جەننەت ئوخشايدۇ دەپ، شۇڭا ئايال ئانداق چۈشىنىپ قالغان گەپ. دېگەندە پەيغەمبەر بۇنى ئۇقۇپ، جەننەت دېگەن سىز چۈشەنگەن ئاساسەن بۇندا بىر ئەمەس، ئۇ نېمە؟ بىر قانچە. سىز چۈشەنگەن ئاساسەن ئانى كىرمەي توغرا، ئۇ كىرمەيدىغان راست. ئەمما يەنە بىر جەننەت، ئەڭ ئېسىل جەننەت، ئاللا يولىدا شېھىت بولغاندىكىن، بىر بۇنىڭغا كىرىدۇ دېگىنى شۇ. مانا دەپ ئاندىكىن جەزمەن جەننەت دېگەن ناھايىتى جىق جەننەت. ۋە جەزمەن سىزنىڭ ئوغلىڭىز پىردەۋسىل ئەلادىدۇر. ئەڭ يۈكسەك دەرىجىدە تۇرىدىغان پىردەۋس دەپ ئاتىلىدىغان جەننەت بار. پۈتۈن جەننەتنىڭ ئەڭ ئۈستىدە تۇرىدىغان. بۇ يەردە بولىدۇ ئوغلىڭىز، دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، جەننەتنىڭكى ئۆزى بىر قانچە جەننەت بولىدىكەن. شۇ جەننەتكە كىرىدىغان ئادەم دۇنيادا قالغان ھەر بىر ئادەم ئۆزىنىڭكى قىلغان ئەمىلى ناھايىتى جىق، ناھايىتى نېمە بولغان بولسا، شۇ ئىشنى ياخشى كۆرۈپ قالغان بولسا، ئۇ ئادەم شۇ جەننەتكە كىرىدىكەن. مانا ئاللا يولىدا جىھاد قىلىپ، مانا شېھىت بولغان كىشىنىڭكى كىرىدىغان جايى نېمە ئىكەن؟ پىردەۋس جەننەتكەن، ئەڭ ئېسىل جەننەتكەن. مانا، يەنە بۇ ھەدىسنىڭ ئاخىرى. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، غەزۋەتۇن فى سەبىلىللاھى ئەۋ راھەتۇن خەيرۇن مىنەد دۇنيا ۋە ما فىھا. ئانداق بولغاندىكىن، ئاللا يولىدا ئەتىگەندە بىر قەدەم مېڭىپ قويۇش. ياكى بولمايدۇ، مانا كەچقۇرۇندا بىر قەدەم چامداپچۇ قويۇش. رەۋھەتۇن دېگەن مەسدەر مەررە. رەۋھ دېگەن مېڭىش، رەۋھەتۇن بىر قېتىم كەچتە مېڭىش. غەدۋەتۇن دېگەن نېمە؟ بىر قېتىم مەررە بولغاندىن كېيىن بىر قېتىم مېڭىش. يەنى ئەتىگەن ئاخشامدا ئاللانىڭ يولىدا، ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن دەپ، كۈرەش قىلىمەن دەپ بىر قەدەم چاملاپ قويۇشنىڭ ئۆزى بۇ ئاللا يولىدا ماڭغان بولدى. بىر قاتار چەمدەش. بۇ گەپنىڭ ئۆزى مانا دۇنيا ۋە دۇنيادىكى نېمە نەتىجىسى ياخشى. نېمىشقا؟ نېمىشقا ياخشى؟ چۈنكى بۇ بىر چامدامنىڭ ئۆزى جەننەتكە كىرگەن ۋاقتىدا جەننەتكە كىرىش سەۋەب بولىدۇ. سەۋەب بولغاندىكىن، مانا ئۇ جەننەتكە كىرىش دېگەن نېمە ئۇ؟ بۇ دۇنيا سېلىشتۇرغان نەچچە يۈز مىليار ھەسسە نېمە ئۇ؟ ئۆلۈش يوق، ئۇ يەر نېمە يوق. ما دۇنياچۇ ئۇ چامىمىزدا پۈتۈن ئازاب-ئوقۇبەت بار. ئۇنداق بولغاندىكىن ھېچ نەرسىچۇ ئەمەس، دېدى. ۋە جەزمەن سىلىنىڭكى بىرىڭنىڭكى كامالەتنىڭكى ئاشۇ نېمىسى، ئوقى، قاپ. يەنى قەۋسى كامالەت ئوقيانىڭكى نېمىسى. ئۇ يەردىكى بولغان ھېلىقى تارنىڭ نېمىسى بولىدۇ. شۇ نەرسىكى ئاشۇ چۈشكەن ئاشۇ نەرسىكەرەننىڭ ئۆزى ياكى سىلىنىڭكى قەدىمىڭنىڭكى ئورنى جەننەتتىن، جەننەتتە شۇنچىلىك بىر ئورۇن بېرىپتۇ ئاللا تائالا. پەرز دەۋاتىدۇ ئەمدى. بۇ ياخشىدۇر، دۇنيا ۋە دۇنيادىمۇ نېمە ياخشى. يەنى نېمە دېگەن گەپ؟ ئاللا يولىدا جىھاد قىلىڭ. ئاللا يولىدا كۈرەش قىلىڭ. كۈرەش قىلسىڭىز، بۇنىڭكى بەدىلىنىڭ ئۆزىدە، ئۇ دۇنياغا بولغان ئۆزىدە جەننەتكە كىرىسىز. ئۇنىڭكى ئەڭ تۆۋىدە قاۋۇ، ئاللا يولىدا بىر قەدەم مېڭىپ قويۇش. ئۇنىڭدىن باشقا ئاللا يولىدا قولىڭىزغا قورال ئېلىپ، ھېچ بولمىدى دېگەندە بىر پاي ئوقچۇ ئېتىش. بۇ ئەمدى. ۋە ئەگەر جەزمەن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەھلى جەننەتتىن بولغان، ئەھلى جەننەتنىڭ ئاياللىرىدىن بولغان بىر ئايال، مانا چىقىپ قالسا، بۇ ئايال زېمىنغا چىقىپ قالسا، مۇتتەلى بولۇپ شۇنداق كۆرۈنۈپ قالسا، جەزمەن يورۇتۇۋاتىدۇ بۇ ئايال ئاسمان نېمە، يەر شارىدىكى نەرسىنىڭكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى نېمە قىلىۋاتىدۇ؟ مانا مەشرىق بىلەن مەغرىبنىڭكى ئوتتۇرىسىنى يورۇتۇۋاتىدۇ دەيدۇ. ئاپئاق ئايدىڭ قىلىپ، كۈننىڭ نۇرى قېپ قالغان گەپكەن. مۇشۇنداق چوقۇۋاتىدۇ. ۋە ھەر ئاينى توشقۇزۇۋاتىدۇ. مانا بۇ ئايال ئانداق بىر نېمەسىكى، زېمىن بىلەن ئاسماننىڭكى ئارىلىقى. ھاۋمانىڭ زېمىنى، زېمىن بىلەن ئاسمانكەن. ئىككىسىنىڭ ئوتتۇرىنى يورۇتۇۋاتىدۇ ۋە ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى نېمە قىلىۋاتىدۇ؟ مانا خۇش پۇراقنى توشقۇزۇۋاتىدۇ. ھەممىسى ئىپاردىنمۇ تاتلىق، ئاشۇنداق خۇش پۇراق نەرسە پۇراپ كېتىدۇ دەيدۇ. مۇشۇنداق. ۋە جەزمەن بۇ جەننەتكە كىرگەن ئايالنىڭكى بېشىغا چىككەن ياغلىقى ياخشىدۇر دۇنيا ۋە دۇنيادىكى نەرسىدىن. نېمىشقا؟ چۈنكى ئۇ ياغلىقنىڭ ئۆزى ئۇ دۇنيا، ئۇ جەننەت نېمە قىلمايدۇ؟ تۈگىمەيدۇ. مەڭگۈ تۈگىمىگەندىكىن ئۇنى چىككەن ئايالنىڭ ئۆزى نېمە قىلمايدۇ؟ ئۇ يەردە مەڭگۈ ئۇ يەردە يوقىمايدۇ. ئۆلۈشچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ دۇنيا ھېچقانداق نەرسىچۇ، بۇ دۇنيا نېمە ئەمەس؟ ھېچقانداق نەرسىچۇ ئەمەس. يەنى دېمەك، جەننەت دېگەن مۇشۇنداقچۇ يەر دەيدۇ. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ياغلىقنىڭ گېپىنى قىلىشى بۇ بەلكىم مۆجىزە بولۇشى مۇمكىن. نېمىشقا؟ ھازىرقى دەۋرنىڭكىدەك، مانا پاساتلىشىپ كەتكەن دەۋرنىڭكىدەك ئاياللارنىڭكى مانا ھەقىقىي تەقۋا ياكى ئەمەس ئىكەنلىكىنىڭ بىردىنبىر ئىپادىسى ئىسلام دىنىنىڭ شوئارى نېمە؟ ھازىر ئاياللارنىڭ ئۆرەت جايلىرى بولغان بېشىنى يېپىش. مانا مۇشۇ ھازىرقى مۇشۇ دەۋرىمىزدە بېشىغا ياغلىق چىگىزىش ئۆزى مانا ئاللا يولىدا كۈرەشكەن جىھاد قىلغان بىلەن ئوخشاش. نېمىشقا؟ ھەممە تەرەپتىن بېشىغا ياغلىق چىككەن ئادەم شۇنداق چىككەندىن كېيىن ھەممە ئادەم بۇنى مۇسۇلمان دەپ بىلىپ، مانا بۇ ئادەمنى ھەر تەرەپتىن، ھەر تەرەپتىن نېمە؟ قىيىن قىستاق، خارلاش، ئېزىلىش، كەمسىتىشكە نېمە قىلىدۇ؟ بۇنىڭ ئۈچۈن ئۇچرايدۇ. ھەتتا جازاغا ئۇچرايدىغان گەپ. مانا بۇنىڭغا قارىتا ئۇ ئادەم ئۆزىنىڭ ئېتىقادىغا ئاساسەن، ئاللا پەرز قىپتۇ، ئاللا قۇرئانى كەرىم بۇيرۇپتۇ، بۇنىڭكى بەدىلىگە ماڭا جەننەت بېرىدۇ دېگەندىكىن، بۇنىڭكى مېنىسى مۇكاپاتىنىڭ ئۆزى جەننەتتە بېرىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى قىلىشنىڭ ئۆزىچۇ شۇ. ئەمدى بۇنىڭ بېشىدا جىھادنىڭ گېپىنى قىلىشى يەنە ئۇ سەۋەبتىنمۇ شۇ. نېمىشقا؟ چۈنكى جىھادنىڭ ئالدىغا ئۆتىدىغان نېمە يوق، ھېچقانداق بىر ئىبادەتچۇ يوق. جىھاد قىلىپ ئۆلگەن ئادەمنىڭكى ئۆزى ئۆلۈپ بولغۇچىلىك، قېنىنىڭ ئۆزى يەرگە تۆكۈلۈپ بولغۇچىلىك پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىگە ئاساسەن، ئۇ ئادەمنىڭ ئۆزى جەننەتكە قانداقتىن كىرىپ بولىدۇ؟ مانداق مۇكاپات. ئۇنىڭ ئۈچۈن سىلەر داۋاملىق مۇشتاقچۇ بولۇڭلار. جىھاد قىلىڭلار. داۋاملىق مۇشتاق قىيىن قىستاق، مۇشتاق يەكلەش، مۇشتاق ھەر خىل پىت-پاسات بولسىمۇ، ئاياللارنىڭ ئۆزى ئۆرەت جايلىرىنى نېمە قىلسۇن؟ ياپسۇن. بۇنىڭ مۇكاپاتى جەننەتچۇ بولىدۇ دېگەننى نېمە قىلغانلا بولىدۇ، بۇ يەردە ئۇقتۇرغانچۇ بولىدۇ. بولمىسا قالغان ھەممىنىڭ جىق بولمىسا ئۇنىڭ گېپىنى قىلماي، نېمە ئۈچۈن ئىككى گەپنىڭ گېپىنى قىلىدۇ؟ بىر دەۋر كېلىدۇكى، ئىككى گەپنىڭ ئۆزى، ئىككى ئىشنىڭ ئۆزى ناھايىتى ئېغىر كېلىدىغان دەۋر كېلىدۇ. بۇ ھازىرقى جىھاد. مانا ھازىرقى دەۋرىمىزدە جىھاد ھەم ئاياللارنىڭ ئۆرەت جايىنىچۇ بىر مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى يېپىشى نېمە ناھايىتى ئېغىر. مانا قىلمىغان ئادەم ئېغىر كېلىدۇ، ئەمما ھەقىقىي تەقۋا ئۇ ئايالغا نېمە؟ ئېغىر ئەمەس، ئۇ دېگەن شاراپەت دەپ بىلىدۇ ئەمدى. ئەمدى 20-ھەدىس. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كىرمەيدۇ، ھېچقانداق بىر كىشى جەننەتكە كىرمەيدۇ. پەقەت كۆرسىتىلىدۇ شۇ ئادەمگە، شۇ ئادەمنىڭكى تۇرىدىغان جايىنى، دوزاختىن تۇرىدىغان جايىنى كۆرسىتىدۇ، ئەگەر ئۇ ئادەم مۇشۇ دۇنيادا ئەسكى ئىشنىچۇ قىلسا. سەن ما دۇنيادا قارا، ھازىر جەننەتكە كىردىڭ. جەننەتكە كىرىشىڭ ھازىر شۇنداق تۇردى يا، تۇرغاندىن كېيىن سەن ئەسلى جەننەتكە كىرەمسەن؟ سەن ئەگەر ما دۇنيانىڭ ئۆزىدە، سەن ئەگەر ياخشى ئىشنى قىلماي، ئىمان ئېيتىپ، مۇسۇلمان بولۇپ، تەقۋا بولۇپ، مۇشۇنداق قىلماي، سەن ئۇنىڭكى ئورنىغا ئەسكى ئىش قىلغان بولساڭ، كۆردۈڭمۇ، سېنىڭ كىرىدىغان يېرىڭ دوزاخ دەپ ئاشتاقچۇ كۆرسىتىدىغان گەپ. نېمىشقا بۇنداق كۆرسىتىدۇ؟ چۈنكى بۇ يەردىكى نېمەتنىڭ قەدرىنى ئۇ ئادەم بۇنى كۆرمەي تۇرۇپ، دوزاختا بولغان ئازاب ئوقۇبەتنى بىلمەي تۇرۇپ، ئۇقماي تۇرۇپ، كۆرمەي تۇرۇپ، بۇنىڭ قەدرىنى بىلمەيدۇ. ھە، مۇشۇنداق ئوخشايمىز دەيدىغان گەپ. شۇنىڭ ئۈچۈن ئاللا ئۇنى ئالدىدا ئانى كۆرسىتىۋېتىپ، ئاندىن كېيىن بۇنى كۆرسەتكەن ئادەم ئۆزى تېخىمۇ نېمە بولىدۇ؟ ياخشىچۇ بولىدىغان گەپ. تېخىمۇ رازى بولۇپ كېتىدىغان گەپ. ئۇنىڭ لەززىتى تېخىمۇ تېتىيدۇ ئاندىن كېيىن. بولمىسىچۇ، ئاشۇنداق نازۇ نېمەت، ئاشۇنداق تاتلىق نەرسە بولسا مۇنداق، مۇنداق كۆيۈلۈپ قالىدۇ. ئەمما ئانىڭ ئىچىدىكى ئازاب ئوقۇبەت، قىيىن قىستاق، ۋارقىراپ، جارقىراپ، كۆيۈپ قالغاندىن كېيىن، ھە، مانا ئۇنداق، ھە، دەپ تېخىمۇ ئۇچان ئۆزىدە ئۇنىڭ قەدرىنى بىلىدىغان گەپ. شۇڭا كۆرسىتىدۇ. ۋە شۇنىڭ بىلەن نېمىشقا؟ لىيەزدادۇ شۈكرەن. تا شۇكى بۇ ئادەم ئاللاغا رەھمەت ئېيتىش تېخىمۇ جىق قىلسۇن. مانا مۇشۇ نېمەتنى كۆرۈپ، ئاللا مۇشۇنداق كۆرۈپ، مۇنداق قىلىپ، مۇۋەپپەق قىپتىكەن ئاللا، رەھمەت دەپ بىكار تۇرماي زىكىر تەسبىھ ئېيتىشنىڭ ئىزى تېخىمۇ زىيادە بولسۇن دەپ مۇشۇنداق چوقۇم دەيدۇ. ۋە كىرمەيدۇ دوزاخقا ھېچقانداق بىر كىشى، مەگەر كۆرسىتىلىدۇ ئۇ كىشىنى، ئۇ ئادەمنىڭكى جەننەتتىن تۇرىدىغان جايىنى، ئەگەر ئۇ ئادەم ياخشى قىلغان بولسا. ما دۇنيادا. ئەگەر ئۇ ئادەم ياخشى ئىشنى قىلىپ، ئىمان ئېيتىپ، ئىمانغا لايىق ئىشلارنى قىلىپ، مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەم كۆردۈڭمۇ، سەن ھازىر دوزاخقا كىرىۋاتىسەن. سەن ما دۇنيادا قالغان ئادەمدەك، سەنمۇ مۇئمىن بولۇپ، مۇسۇلمان بولۇپ، ئىمان ئېيتىپ، ياخشى ئىشلار قىلغان بولساڭ، كىرىدىغان جايىڭ كۆرمۈشۈتتى. قاراپ باقە، قانداق راھەتلىنىۋاتىدۇ دېگەندىكى، قاراپ باقسا، ئۇنىڭ ئىچى دېگەن ھۆر پەرىلەر، شۇنداق راھەت، پۈتۈن راھەتنىڭكى ھەممىسى شۇ بار. ئادەم ئەقىل باقمىغان نەرسە بار. ۋوي دەپ ئاشۇ كەلگەندىكىن ئۇنى كۆرە، ما دوزاخنى دەيدۇ. ئۇندىن كېيىن ۋايجان دەپ بىچارە ئاندىن قانداق گەپ بولغان گەپ. تا شۇكى بولغاي بۇ كۆرۈش ئۇ ئادەمگە ھەسرەت بولسۇن. ئاشۇ كىرىپ بولغان، نېمە ئۈچۈن قانداق قىلمىغانتىمەن؟ نېمە ئۈچۈن ئۇنىڭ ئارقىسىغا ئەگىشىپتىكەن بولا؟ نېمە ئۈچۈن ئىمان ئېيتمىغاندىن بولا؟ نېمە ئۈچۈن ياخشىلىق قىلمىغاندىن بولا؟ نېمە ئۈچۈن مۇناپىق بولىمەن دەپ مۇشۇنداق ئىشنىڭ ئۈستى داۋاملىق بولسۇن دەپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. دەيدۇ ئەمدى. بۇ نېمە ئۇ؟ راست. ھازىر ما گەپنى ئاڭلاپ نېسى ئۇنداق ئىش يوق. يەنە ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئەبۇ ھۇرەيرە دېدى. دېدىم مەن، يا رەسۇلاللا، مەن ئەسئەدۇن ناسى بى شەپائەتىكە يەۋمەل قىيامەتى. مانا، يا رەسۇلاللا، مانا ئىنسانلارنىڭ ئىچىدىن قىيامەت كۈنى سىلىنىڭكى شاپائەتلىرىگە كىم بەك لايىق؟ كىم سىلىنىڭ شاپائىتىگە بەك بەختلىك بولىدۇ، يەنى ئېرىشىدۇ دېسەم، دېدى پەيغەمبەر. لەقەد زەنەنتۇ يا ئەبا ھۇرەيرە. جەزمەن مەن گۇمان قىلىپ بىلگەن ئىدىم، يا، ھەي ئەبۇ ھۇرەيرە، بۇ مەسىلىنىڭ ئۆزىنى، بۇ ھەدىسنى سەندىن باشقا، مانا سەندىن بىرىنچى، سەندىن، مانا بىرىنچى، سەندىن باشقا بىرىنچى ئادەم سەندىن باشقا سوراپ قالمايدۇ دەپ گۇمان قىلغان ئىدىم. نېمىشقا؟ نېمە جەھەتتە كۆردۈم مەن سېنىڭكى، مانا ھەدىسقا، يەنى مېنىڭكى سۆزۈمگە ھېرىس بولغانلىق جەھىتىدىن، مۇشۇنى كۆرۈپ بەك مېنىڭ گېپىم داۋاملىق كېچىمۇ كۈندۈز دېگەندەك ئايرىلىپ، ئاشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ بەك ئاتالماي سوراپ ئاشۇنداق قىلغاندىكىن، بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزىگە بەك ئومراقكەن دەپ مۇشۇنى بىلىپ ئاندىن كېيىن، ھە، بۇ مەسىلىنىڭ ئۆزىنى سەندىن باشقا ئادەم مەن سورىمايدۇ دەپ گۇمان قىلدىم. ئەمەلىيەتتە سەن سوراپ قالدىڭ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەسئەدۇن ناس بى شەپائەتى يەۋمەل قىيامەتى. مانا ئىنسانلارنىڭكى مېنىڭ شاپائىتىمگە قىيامەت كۈنى ئەڭ لايىق بولىدىغان، ئەسئەد دېگەن بەختلىك بولىدىغان، يەنى لايىق بولىدىغان كىشى كىم؟ ئاندا بىر كىشىكى دېدى، ئۇ كىشى لا ئىلاھە ئىللاللا دېدى. مانا ئۆز نەپسى تەرەپتىن خالىس بولغان ھالەتتە. خالىس نېمە؟ لا ئىلاھە ئىللاللا دېگەن گەپنىڭ ئۆزى ئۇنىڭكى قەلبىگە، ئىچىگە كىرىپ، بۇنىڭغا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە رىيا، شىرك، نىپاق دەيدىغان بۇنداق بىر نەرسىگە كېرەك نېمە قىلماپتۇ؟ ئارىلاشماپتۇ. 100% ئۇ ئادەمنىڭ قەلبىگە كىرىپ، ئۇ ئادەم ئۆزى چىققان نەرسىگە كۆرە ئۆزى ئاغزىدىچۇ دەپتۇ. دېگەن بولسا، بۇ ئادەم مېنىڭكى قىيامەت كۈنى شاپائەتكە ئېرىشىدىغان كىشىلەرنىڭ ئەڭ لايىقى نېمە؟ مۇشۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداقچۇ دېدى. يەنە ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن مەن ھەر ئاينى بىلىمەن، مەن ئەھلى دوزاخنىڭكى ئەڭ ئاخىرىنى شۇ دوزاختىن چىقىدىغان جەھەتتە. يەنى دوزاختىن كىرىپ، ئۇنىڭدىن كېيىن ئەڭ ئاخىرىدا كىم چىقىدىغاننى مەن نېمە قىلىمەن؟ مەن بەك شۇ بىلىمەن. ۋە جەننەتنىڭكى ئەھلىنىڭكى ئەڭ ئاخىرى كىرىش جەھەتتە. يەنى جەننەتنىڭكى ئىچىگە ئەڭ ئاخىرىدا كىم كىرىدۇ، بۇنى مەن شۇ بەك بىلىمەن. قاۋۇ دەيدۇ. مانا بىر كىشىكى چىقىدۇ ئۇ دوزاختىن نېمە بولۇپ؟ ھەبۋەن، ئۆمىلەپچۇ چىقىدىغان كىشى. بۇ ئەڭ ئاخىرىدا دوزاختىن چىقىدۇ. ئۇ دەيدۇ ئاللا تائالا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ئىزھەب، ماڭ، جەننەتكە كىر، دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم ھە ماقۇل دەپ، دوزاخنىڭ ئاخىرىدا ئەڭ چىقىپ، ئۇ ئادەم دوزاخقا كىرىدۇ، جەننەتكە كىرىدۇ. مانا خىيال قىلدۇرۇلىدۇ ئۇ ئادەمگە، شۇنىڭكى جەزمەن بۇ جەننەتنىڭ ئۆزى توشۇپ كېتىپتۇ. مەن ئەڭ ئاخىرى قالغان، مېنىڭ بارىدىغان يېرىم يوق ئوخشايدۇ. قاراپ باقسا ھەممىسى لىققىدە توشۇپ كەتكەن، كۆزى شۇ. كۆرگەندىن كېيىن مۇشۇنى گۇمان خىيال قىلدۇرىدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم دەيدۇ. قايتىدۇ ئاللانىڭ قېشىغا. ئاللانىڭ قېشىغا دەيدىكى، يا رەببى، مەن بۇ جەننەتنىڭ ئۆزى توشقۇچە تاپتىم. مەن چۈنكى ئاخىرى كىرىپ، دوزاخقا كىرىپ، ئاشۇنداق قىلىپ، يەرلىشىپ ھەممىسى بوپتۇ دەيدۇ. دېگەندىن كېيىن ئاللا تائالا دەيدىكى، ئىزھەب، بار، جەننەتكە كىر، دەيدۇ. يەنە كەلگەندىن كېيىن ئۇ ئادەم ئۇ يەرگە كېلىدۇ، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم جەننەتكە كىرىپ، گويا يەنە توشقۇسى بولغاندەك خىيال قىلىنىدۇ، كۆرسىتىلىدۇ. قاندىن كېيىن يەنە ئىككىنچى قېتىم بۇ ئادەمنى يەنە ئاللا تائالا تەرەپتىن قايتىپ دەيدىكى، يا رەببى، مەن ئۇنى توشقۇچە تاپتىم، توشۇپ كېتىپتۇ، دەيدۇ. دېگەندىن كېيىن ئاللا تائالا يەنە ئۈچىنچى قېتىم دەيدىكى، بار، ماڭ، جەننەتكە كىر، دەيدۇ. جەزمەن سەن ئۈچۈن باردۇر، دۇنيا ۋە دۇنيانىڭ ئوخشىشىنىڭ 10 ھەسسىسى بار. سەن نېمە دەيسەن؟ توشۇپ قالدى ئەمەس. يەنە ئاشۇ قاراپ باق. جەننەتتە يەنە ساڭا ھازىرلاپ قويغان دۇنياچىلىك ۋە دۇنيانىڭ 10 ھەسسىلىك يەرچۇ بار. ماڭ كىر، دەيدۇ. ياكى جەزمەن سەن ئۈچۈن باردۇر، مانا دۇنيانىڭكى 10 ئوخشىشىنىڭكى 10 ھەسسە ئوخشىشى بار. ساڭا ئۇنداق كۆرۈنۈپ قالدى، ئۇنداقچۇ ئەمەس، دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇ ئادەم دەيدىكى، تەسخەرۇ مىننى. سەن مېنى مەسخىرە قىلىۋاتامسەن؟ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى دۇنيادەك 10 ھەسسە بەرگەن ئادەمنىڭ ئۆزى نېمە دېگەن گەپ؟ ئۇ ئادەم ما دۇنيانىڭ ئۆزى ئىشنى قىلامەن دەپ دوزاخقا كىرىپ، بۇ بىچارە ئادەم بىر مەزگىل ئۇ يەردە كۆيۈپ چىققان گەپ. ئۇنىڭدىكى بۇ ئادەمگە ئۇنچىۋالا بىر نەرسە بېرىۋاتسا، بۇ قانداق گەپ بۇ؟ مانا ما دۇنيادا بىر ئادەم دەپ باقايلى. بىر ئادەم بىر سېنت نەرسە بىر نەرسە بەرمەيدۇ. ھەم ئۇ ئادەمنىڭ ئۆزىدە خاتا ئىش قىلىپ دوزاخقا كىرگۈلۈك تېخى. ياكى مەندىن كۈلۈۋاتامسەن، يەنى مېنى زاڭلىق قىلىپ مۇشۇنداق كۈلۈۋاتامسەن، زاڭلىق قىلمايدۇ ئەمدى. ۋاھالۇكى سەن پادىشاھ تۇرساڭ، مۇشۇنداق قىلىۋاتامسەن مېنى؟ دەپ بىچارە ئادەم مۇشۇنداق دەيدۇ. دېگەندىكىن شۇنىڭ بىلەن جەزمەن كۆردۈم مەن دەيدۇ. بۇ ھېلىقى ئابدۇللا ئىبن مەسئۇد. پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ كەتتى، ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئېزىقلىرىمۇ ئاشكارا بولۇپ كەتتى دەيدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىشقا ئۇنداق كۈلىدۇ؟ چۈنكى ئا ۋەقەنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى تەسەۋۋۇرىدا ئەينەن كۆزى بىلەن كۆرگەندەك ئاشتاقچۇ بىلىكلىك بولۇۋاتقاندەك. شۇڭا كۈلۈپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن ۋە بىرتى دېيىلىتى. مانا، زالىكە ئەدنا ئەھلى جەننەتى مەنزىلەن. مانا بىرتى دېيىلتى شۇ چاغنىڭ ئۆزىدە ساھابىلەرنىڭ ئوتتۇرىسىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە، مانا ئەھلى جەننەتنىڭكى جەننەتكە كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە كىرىدىغان ئورنىنىڭكى ئەڭ تۆۋىنى ئاشۇ دېيىلىتتى. يەنى جەننەتكە كىرگەن كىشىلەرنىڭكى ئەڭ تۆۋىنى دۇنياغا ئوخشايدىغان 10000، مانا نەچچە مىڭ ھەسسە، مانا نېمە، 10 ھەسسە ئاشۇنداق كاتتا يەرنى بېرىۋاتىدىكەن. ئەڭ تۆۋىنىگە، بىر قاتار دوزاخقا كىرىپ چىققان ئادەمگە. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭدىن يۇقىرىغۇ ئادەم قانچە نەرسە بېرىۋاتىدۇ؟ قانداق نەرسە بېرىۋاتىدۇ؟ مانا مۇشۇنداق بېرىش ئارقىلىق ئاللا تائالانىڭكى بىزنىڭكى 60، 70 يىل يا 80، 100 يىل مۇشۇنداق ئەمەل قىلىشىپ، خاتا ئىشنى قىلىپ قويمىسىقۇ، ماقۇل ھېسابلانماي. مۇشۇنداق قىلىشلار ئۇنىڭكى ئەبەدىل ئەبەد تۈگىمەيدىغان ئۆزىگە بىزگە ئاشۇ مۇقابىل كېلەمدۇ؟ لايىق بولامدۇ؟ لايىق بولمايدۇ. بۇنى شۇڭا نېمە دەيمىز؟ بىز شۇڭا ئاللا تائالانىڭكى شۇ جەننىتىگە بىزنىڭكى ما دۇنيادا قىلغان ئەمىلىمىز، ئىمانىمىزنىڭ مۇقتەزاسىغا ئاساسەن ئۇنى قىلىمىز. سەۋەب، ئۇنى رەسمىي كىرىشىگە ئۇ ئەمىلىمىزنىڭ ئۆزى كىرگۈزمەيدۇ. ئاللانىڭ رەھمىتى بىلەن، ئاللانىڭ بىزگە مەرھەمەت قىلىشى بىلەن كىرىدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئېتىقاد قىلىمىز. ئەگەر ئۇ ئەمەل ئۆزى ئاشتاق قىلىپ قويمىسا، ئەمەل شۇنداق ئادالەت بولسا، ئۇنچە 70-80 يىل بىر ئادەم ئەمەل قىلسا، مەسىلەن، يا 10 يىل، 15 يىل دەيلى. ئۇنىڭ قارشىلىقىدا ئاشتاق بىناسى قانداق توغرا بولىدۇ؟ شۇڭا بىزنىڭ ئېتىقادىمىز نېمە؟ ئاللانىڭكى رەھمىتى بىلەن، ئاللانىڭ مەھرىمىتى بىلەن، مەرھەمىتى بىلەن بىزچۇ كىرىمىز. بىزنىڭكى ئەمىلىمىز ئۇنى كىرگۈزمەيدۇ دەيمىز. سەۋەب ئەمما، ئۇ نېمە سەۋەب؟ مۇنداقچۇ ئېتىقاد قىلىمىز. بولمىسا، قانداق قىلىپ ئۇ بىر قاتار دوزاخقا كىرىپ بولغان ئادەم ئاشۇنداق نەرسە بېرىۋاتىدۇ ئاللا تائالا؟ رەھمان، رەھىم بولغانلىقچۇ سەۋەبىدىن. ئۆزىنىڭكى رەھمان، رەھىمنى نېمە قىلىش، نېمە قىلىش؟ كۆرسىتىش. كۆردۈڭمۇ؟ مۇشتاق قىلساڭمۇ مۇشتاق قىلىمەن. مۇشتاق مۇكاپاتلايمەن. مېنىڭكى خەزىنەم قىلمايدۇ. ۋاللاھۇ غەنىييۇن ئەنىل ئالەمىن. مېنىڭ خەزىنەمچۇ تۈگەپ قالمايدۇ، مەن بېرىمەن. دەپ مۇشتاقچۇ دەيدىغانچۇ گەپ. شۇنىڭ بىلەن 20 نەچچە ھەدىس مانا دوزاخ ۋە جەننەتنىڭكى سۈپىتى شۇنىڭ بىلەن نېمە قىلدى ھازىر؟ مانا تۈگىدى. ئەمدى بابۇن ئەس-سىراتۇ جىسرۇ جەھەننەم دەيدۇ. بۇ بىر بابتۇر. سىرات، يەنى پۇل سىرات كۆۋرۈك، دوزاخنىڭ ئۈستىدىكى نېمىدۇر، ئۇ كۆۋرۈكتۇر دەيدۇ. ئەمدى بۇ كۆۋرۈكنىڭ ئۆزى ئىككى، بەزى رىۋايەتنىڭ ئۆزى ئۈچ. بىرسى، مانا، جەننەتكە كىرىشنىڭكى ئالدىدا دوزاخنىڭ ئۈستىدىكى بۇ كۆۋرۈك بولۇپ، شۇ كۆۋرۈكتىن ئاندىن كېيىن جەننەتكە كىرىدىغان كىشىلەر بۇ يەردىن ئۆتىدىكەن. بۇ يەردىن نېمە قىلىدىكەن؟ ئۆتىدىكەن. ئۇنىڭدىن كېيىن جەننەتكە كىرىشنىڭ ئالدىدا يەنە بىر كۆۋرۈك باركەن. ئۇ يەردە ئاندىن كېيىن ئۇ يەردە توختىتىپ، ئاللا تائالا، مانا يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، جەننەتكە كىرىپ بولغان ئادەم بۇ يەردە توپلاپ، ئۆزىنىڭكى بىر-بىرسى قىلغان زۇلۇمنى، ھەقسىزلىك بۇ يەردە ئېلىپ بېرىدىكەن. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن رەسمىي پاكىزلىنىپ، ھېچقانداق بولمىغان ۋاقىتتا ئۇ يەردە ئاندىن كۆۋرۈكنى ئۆتكۈزۈپ، ئاندىن كېيىن جەننەتكە كىرگۈزىدىكەن. ما پۇل سىرات كۆۋرۈك دېگەن گەپ قۇرئانى كەرىمدىكى سىرات، دوزاخنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ بىرىنچى كۆۋرۈك ئۇچۇ شۇ. بۇچۇ شۇ. بىز ئۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ ئۇنىڭ ئۈستىدە توختىلىمىز دەيدۇ ئەمدى. زۆھرىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم دېدىكى، خەۋەر بەردى مەن سەئىد ۋە ئەتا ئىبن يەزىد. شۇنداق دەپ يازىمەن، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەۋەر بەردى، بۇ ئەبۇ ھۇرەيرە ئىككىيلەنگە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. ۋە ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا دەيدۇ ئەمدى. مەھمۇد دېدى، مەھمۇد ھەدىس بايان قىلىپ ئابدۇراززاق دېدى، ئابدۇراززاق خەۋەر بەردى بىزلەرگە مەمەر، مەمەر زۆھرىدىن، زۆھرى بولسا ئەتا ئىبن يەزىد لەيسىدىن، بۇ ئادەم بولسا ئەبۇ ھۇرەيرىدىن. يەنى دېمەك، ما ھەدىسنى رىۋايەت قىلغان ئادەم ئىككى خىل سەنەدتىن رىۋايەت قىپتۇ. سەنەد ئىككى ئىكەن. شۇڭا دەۋاتىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى بىر نەچچە ئادەم، شۇنداق دېدى، ساھابىدىن ئىچىدە چىققان بىر نەچچە ئادەم، يا رەسۇلاللا، بىز قىيامەت كۈنى رەببىمىزنى كۆرىمىزمۇ؟ دەپتۇ. چۈنكى ما دۇنيادا كۆرمىدۇق-دە، كۆرمىگەندىن كېيىن بۇنى سورايدۇ. ئاللا تائالاغا مۇنداق دېسە، بىز بار دەپ ئىشەندۇق، بار دېگەن كۆرۈشىمىز كېرەك ئەسلىدە. دېگەندىكىن بىزنىڭكى ئۇ ساھابىنىڭ ئۆزى بۇ دۇنيانىڭ ئۆزىدە ئاللانى كۆرمەيدىغانلىقىنى ئۇقتۇق. چۈنكى بۇ دۇنيا ماددىي دۇنيا بولغاندىكىن، بىزنىڭكى كۆرۈشىمىز، بىلىشىمىزدىن ئىبارەت بولغان بۇ نەرسە مۇشۇ دۇنياغا مۇئەللەق بولغان، مەنسۇپ بولغان ماددىدىن ياسالغان. ماددىدىن ياسالغاندىكىن ئاللانىڭ ئۆزى نېمە ئەمەس؟ ماددا ئەمەس، جىسىمچۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن بىز ئاللانى نېمە قىلمايمىز؟ كۆرەلمەيمىز. بۇنىڭغا لاياقىتى يوق بۇ جىسىم، كۆزىمىزنىڭ. ئانداق بولغاندىكىن بىز ئەمدى ئۇ جىسىمنى خالىي بولغان ئۇ دۇنيانىڭ ئۆزىدە مۇشۇنداق پاكلاپ ئاشتاق قىلغاندىكىن ئۇ دۇنيانى كۆرىمىزمۇ دەپتۇ. دېگەندىكىن شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر، ئايا سىلەر سىقىشىپ قالامسىلەر؟ مانا قۇياشنى كۆرۈشنىڭ ھەققىدىكى يوق، ئۇ قۇياشنىڭكى ما تەرىپىدە بۇلۇت يوق. ئاسماندا بۇلۇت يوق، قۇياشنىڭ ئۆزىنى كۆرىمىز دەپ قالغان بىر-بىرى زەرەر تارتىشىپ، قىسىشىپ، ئۇرۇشۇپ مۇشۇنداق قىلىدىغان ئىشىڭ بارمۇ؟ دەپتۇ. دېگەندىكى دېدىلەر ئۇلار، ياق، يا رەسۇلاللا، ئۇ قۇياشنىڭ ئۆزىدە بىر يۇلتۇز، مانا بۇلۇت بىر نەرسە بولمىسا، ھەممىمىز قارىساق، ھەممىمىز راھەت، شۇنداق، ئاشۇنداق راھەت كۆرەلەيمىز. سىقىشىپ ئۇنداق قىلماي دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر. ئايا، مانا سىقىشىپ بۇ زەرەر تارتىپ قالامسىلەر؟ مانا 14 كۈنلۈك ئاينىڭكى ئۆزىدە كۆرۈشتە يوق، ئۇنىڭكى ما تەرىپىدە يۇلتۇز يوق. يەنى ئاسمان 14 كۈنلۈك ئاي بار. ئۇنىڭدا بۇلۇت يوق. ئاشۇنى كۆرىمەن دەپ دەۋاتقان ھەممەڭ چىقىپ، مەسىلەن، كۆرۈپ، ئاشۇنداق قىستىشىپ، ۋاي كۆرمىدىم، ئەن چىقتى، مەن چىقتى دەپ، بىر-بىرسى ئۇرۇشۇپ، تالىشىپ، مۇشۇنداق ئىش بولامدۇ؟ دېگەن ۋاقتىدا ئۇلار دېدىكى، ياق، يا رەسۇلاللا، ئۇنداقچۇ بولمايدۇ، دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەزمەن سىلەر ئۇ ئاللا تائالانى كۆرسە قىيامەت كۈنى شۇنىڭغا ئوخشاش كۆرىسىلەر. نېمە بۇ؟ شۇنىڭغا ئوخشاش كۆرىسىلەر. ئەمدى بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادى، جەزمەن ئاللا تابارەك ۋە تائالانى ئۇ دۇنياغا بارغان ۋاقتىمىزدا مەن ھەقىقىي تەقۋا، مۇتتەقى بولغان ئادەملەر نېمە قىلىدۇ؟ بۇنى كۆرىدۇ. كۆرىدۇ دېگەنلىكىمىزنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلغان مەن مۇشۇنداق ھەدىس. بۇنىڭغا قارشى مۇتەزىلە دەۋاتقان، يەنى ئەقلانىيەتچىلەر دەۋاتقان، مەن مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى بەزى ئازغۇن پىرقىلەر ئۇنىڭغا نېمە دەيدۇ؟ ئۇنىڭغا ئاللانى كۆرمەيمىز. نېمىشقا؟ ئەگەر ئاللانى كۆرسەك، ھازىر كۆرسەك بولمامدۇ؟ چۈنكى ئۇ ئاللا نېمە ئەمەس؟ جىسىم ئەمەس. جىسىم بولمىغاندىكىن بىز ئۇنى ئۇ دۇنيادىمۇ كۆرمەيمىز دەيدۇ. بۇنىڭكى دەلىلى پەقەت مۇشۇ ئەقلانىي دەلىل. بۇلارنىڭكى دەلىلى ما شەرئىي دەلىل بولغان ھەدىسكە ئۇنىمايدۇ. ئۇنىمىغاندىكىن ئۇ ئېتىقادنىچۇ دەيدۇ. بىز نېمە دەيمىز؟ ھەي، نېمە دەيسەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگىچۇ مۇشۇنداق خەۋەر قىلدى. سېنىڭكى ما كۆزۈڭ ما دۇنيا كۆرمىگەن، ئۇ دۇنيا باشقا دۇنيا. ئۇ يەردە ئاللا تائالا بىزگە ئالاھىدە ئىكرام قىلىپ، ئۆزىنىڭكى نېمىسىگە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنگە ئاساسەن، مۇشۇنداق كۆرسىتىشى مۇمكىن. ھېچقانداق بىر ماڭغانلىق لازىم كەلمەيدۇ. چۈنكى بىزنىڭكى ما دۇنيا بەدىنىمىز ئۇ دۇنيادا قالمايدۇ. باشقا بىر بەدەن بىلەن چىقىمىز. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئۆزگىرىپ كېتىدۇ ھەم پاكىزلايدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللا بۇنىڭغا نېمە؟ قادىر. بىز ئۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام خەۋەر بەردى. بۇ راست. بۇنىڭ ھېچقانداق شەك يوق. بىز بۇنىڭ ئۈچۈن شۇنداق ئېتىقاد قىلىمىز دەيمىز. شۇنىڭ بىلەن ئاللا تائالا مانا ئىنسانلارنى نېمە قىلىدۇ؟ بىر يەرگە جۇغلايدۇ. جۇغلاپ ئاللا تائالا دەيدىكى، مەن يەئبۇدۇ شەيئەن فەليەتتەبىئۇ دەيدۇ. بىر ئادەمكى، مانا ئىبادەت بولسا، ئۇ ئادەم ئىبادەت قىلسا، بىردە بىر نەرسىگە ئا دۇنيادا. مەسىلەن، بۇتقا، ئادەمگە، پۇلغا ۋە ئۇنىڭ بۇنىڭغا ئىبادەت قىلىپ ئاشتاق قىلغان بولسا، ئۇنىڭغا ئەگەشسۇن دەيدۇ. كىمگە ئەگەشسىڭىز، ما دۇنيادا شۇنىڭغا ئەگەشسۇن دەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ دۇنيانىڭ ئۆزىدە بىزنىڭكى كىم بىلەن بىللە مېڭىشىمىز بەك مۇھىم. مەيلى ۋەتەننىڭ داۋاسىنى قىلايلى، مەيلى دۆلەت قۇرايلى، مەيلى مىللەتنى ئازاد قىلىمىز دەيلى، مەيلى ئۆرپ-ئادەت نورمال ئىشىمىز بولسۇن، كىم بىلەن بىللە مېڭىپ سەپ تۇتۇش مەسىلىسى بەك مۇھىم. چۈنكى ئاللا تائالا شۇنداق دەيدىكەن، يەنى. نېمىگە ئىبادەت؟ پۇلغا ئىبادەت قىلامسىز، ھوقۇققىمۇ، ئابرۇيغىمۇ، ئىناۋەتكىمۇ، يا باشقا دېموكراتچىغىمۇ، ياكى كاپىرغىمۇ، ياكى ئانىغىمۇ، مانىغىمۇ؟ مېنىڭ ئىشىمنى ھەل قىلىپ بەرگىن دەپ دىكىلداپ، نېمە دېسە مۇشۇنىڭ شۇنىڭ ئەگەشسۇن دەيدۇ. ئەگەشسۇن دەيدۇ. ئەگەشسۇن دېگەندىن كېيىن، مانا ئەگىشىدۇ. كۈنىگە ئىبادەت قىلغان كىشىلەر، مانا ئۇ كۈنىگە ئىبادەت قىلغان كىشىگە شۇ ئەگىشىدۇ. مانا ئايغا ئىبادەت قىلغان كىشىلەر ئايغا ئىبادەت قىلغان كىشىگە شۇ ئەگىشىدۇ. مانا تاغۇتلارغا ئىبادەت قىلغان كىشىلەرگە، مانا شۇنىڭغا، شۇ كىشىگە ئەگەشكەن كىشى ئۇلارغا ما دۇنيادا ئۇلارغا نېمە قىلىدىغان گەپ؟ ئەگىشىدىغان گەپ. مەن ئا پادىشاھىمىز، ما نېمە زۇڭتۇڭىمىز، ما رەئىسىمىز بىزگە مانداق قانۇن چىقىرىپ بەردى دەپ، ئاشۇ ئەگىشىپ ھە دەپ ماڭغان بولسىڭىز، ئۇ چاغدا شۇنىڭ بىلەن ماڭىسىز. ۋەلىكىن قېلىپ قالىدۇ ما ئۈممەت. كى ئۇنىڭكى ئىچىدە مۇناپىقلىرىچۇ بار. چۈنكى ئۈممەتتە ئىجابەت. ئۇنىڭ ئىچىدە نېمە مۇناپىق بار؟ بۇلا قېلىپ قالىدۇ. ئۇلار زاھىرىدە بولسىمۇ، مۇناپىق ئۆزى قەلبىدە ئۇنداق بولسا، زاھىرىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەگەشتى ئەمدى. نېمە دېدى؟ پەيغەمبەر ئەگىشىپ نېمە دېسە، مەن شۇ بويىچە ئەمەل قىلىمەن. مېنىڭ پۈتۈن نەزكىرەملەرنىڭ ھەممىسى تىرىلگەندىن تارتىپ ئۆلگۈچە بولغان ئارىلىقتا بارلىق ئىشلىرىمىزنى قۇرئان، ھەدىس نېمە دېگەن شۇ ئەگىشىمەن دەيدىغان ئادەملەر. مۇناپىق ھېچ بولمىدى، زاھىرىدە بولسىمۇ شۇ ئەگىشىش، شۇڭا بۇ مۇناپىق بۇ قېلىپ قالدى دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاللا تائالا ئۇلارنىڭ قېشىغا كېلىدۇ. مانا ئۇلار تونۇيدىغان سۈرەتنىڭ غەيرىدە كېلىدۇ. ئەمدى كېلىدۇ دېگەن گەپنىڭ ئۆزىدە بۇ يەردە نېمە ئۇ؟ ماجاز. ئاللا تائالا كېلىپ، جىسىمنى ئۇنداق قىلمايدۇ، بىز نەچچە قاتا يۇقىرىدا شۇ دېدۇق. شۇنىڭ بىلەن دەيدۇ ئاللا تائالا. بۇ يەردە كېلىدۇ دېگەن گەپ، ئۇ يەردە ئاللا تائالا، ئۇ يەردە ئاشكارا بولىدۇ، يەنى ئۇ يەردە بولىدۇ دېگەن گەپ. يەنى ھەممە يەردە شۇ بار. ئۇ بولىدۇ دېگەن گەپ. دېگەندىكىن ئاللا تائالا، مەن سېنىڭ رەببىڭلار دەيدۇ. دېگەندىكىن دەيدىلەر ئۇلار، نەئۇزۇ بىللاھى مىنك. بىز سەندىن پانا تەلەپ قىلىمىز. سەن بىزنىڭ رەببىمىز ئەمەس. دەيدۇ. ھازا ماكانۇنا ھەتتا يەتىيەنە رەببۇنا. مانا بۇ بىزنىڭ جايىمىز، بىزنىڭكى رەببىمىز كەلگەن قەدەر مۇشۇ يەردە تۇرىمىز دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى بۇلار ما دۇنيادا ئاللانى تونۇشتا قانداق تونۇيدۇ؟ ئاللانى بىلىش ۋە تونۇش، چۈشىنىشتە، ئۇقۇشتا قۇرئان ھەدىس بىلەن نېمە قىلىمىز؟ چۈشىنىمىز. ئەگەر شۇنى ئوقۇپ، شۇنى ئاڭلاپ، شۇنى تەپەككۇر قىلىپ، ئىزدىنىپ، ئاشتاق چۈشەنگەن بولسا، شۇ پېتىم ئاندىكى ئاللا ئۇنداق كەلمىگەندىكىن، باشقا بىر شەكىلدە كەلگەندىكىن، بىزنىڭ رەببىمىز ئاشتاق بولدى دەپ، ئاشتاق شۇ دەيدىغان گەپ. ئاشتاق بولدى دەيدىغان گەپ. قاچانكى بىزنىڭ رەببىمىز كەلسە، ئاندىكىن بىز ئۇنى شۇ تونۇيمىز. قانداق؟ ما دۇنيادىكى قۇرئان ھەدىستىكى دەپ بەرگەن تەرىپاتقا ئاساسەن. شۇنىڭ بىلەن ئاللا تائالا مانا ئۇلار تونۇيدىغان شەكىلدىچۇ كېلىدۇ. شۇنداق بولىدۇ. بولغاندىن كېيىن ئاللا تائالا دەيدۇ، «ئەنە رەببۇكۇم»، مەن سىلىنىڭ رەببىڭلار دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دەيدىلەر ئۇلار، «ئەنتە رەببۇنا». ۋاي دېمىسىمۇ سىز بىزنىڭ رەببىمىز دەيدۇ. بۇ قانداق بىلىدۇ؟ مانا ھازىر دېگىنىمىزدەك، ما دۇنيادا قۇرئان ۋە ھەدىسكە ئەگىشىپ، شۇ بويىچە ئۇنى بىلىپ، شۇڭا ئىماننىڭكى ئۆزىنىڭكى، ئاللانى تونۇش، ئاللانى بىلىش، ئاللاغا ئىشىنىش ئىماننىڭكى چوڭ مەركەز. بۇ ئەڭ ئاساس. سىز ئۇنىڭدىكى نېمە؟ ئىماننىڭ پارچە. ئۇنى قانداق بولۇشى بۇنىڭغا لايىق. ئەگەر ئاللاغا بولغان ئىشەنچىڭ توغرا بولمىسا، ئۇنىڭدىن باشقا جەننەت، دوزاخ، مانا پەرىشتە، كىتاب دەپ ھەرقانچە توغرا بولمىسا بىكار ئۇ. ئۇنىڭ ئۈچۈن پۈتۈن ئىماننىڭ نېمىسى؟ ئاللا دېگەن مۇشۇ زاتنىڭ ئۈستىگىچە قۇرۇقلۇق. ئۇنىڭ ئۈچۈن بىز ئاللانىڭ قانداق زات ئىكەنلىكىنى بۇنى بىلىشىمىز كېرەك. بىلىش ئۈچۈن ھېچقانداق بىر ئادەمنىڭ ئەقلى، تەپەككۇرى بۇنى بىلمەيدۇ. بۇنى پەقەت بىر كۈچ باركەن دېگەننى ئۇقىدۇ. بۇنى كۈچنىڭ نېمە ئىكەنلىكىنى مانا مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئاللا تائالا ئۆزىنىڭكى سۆزىنى ئەۋەتىش ئارقىلىق، ۋەھىي قىلىش ئارقىلىق بۇنى نېمە قىلدى؟ ئاللا تائالا «ئەنە رەببۇكۇم» دەپ بۇنى چۈشەندۈردى، ئۇقتۇردى. قۇرئان ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتىدە. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ بىلەن نېمە قىلىمىز؟ ئۇنى چۈشىنىمىز. بۇ ئارقىلىق ئانى ئۇققان بولىمىز. ھە، ئاندىن دەپ بىلىمىز. بىلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن شۇنىڭ بىلەن ئۇلار ئەگىشىدۇ، رەب تائالاغىچۇ ئەگىشىدۇ. ما دۇنيادا مۇشۇنداق ئەگەشكەن، ئاللاغا ئەگەشتۇق يا، ئاللانىڭ كىتابى نېمە دېگەن بولسا، ئاللاغا ئەگىشىمىز. ئاندىن ۋە ئۇرۇلىدۇ، دوزاخنىڭكى كۆۋرۈكىنىچۇ ئۇرۇلىدۇ. يەنى شۇنداق ئاللا جەننەتكە ئېلىپ ماڭىمەن دېگەندىكىن، ئۇ يەر تەسۋىر قىلىۋاتىدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. جەننەتنىڭ كۆۋرۈكىگە شۇ يەرگە ئەكېلىدىكەن. جەننەتنىڭ ئۈستىگە ياسالغان كۆۋرۈكنى شۇ يەرگە، جەننەتكە كىرىپ ئۆتۈش كېرەك. ئۇلاردىن ئۆتمىسە، جەننەتكە كىرىش ئۈچۈن ئاشۇ دوزاخنىڭ ئۈستىدىكى كۆۋرۈكتىن جەزمەن ئۆتىدۇ. قانداق قىلىدۇ؟ يەنى ئۆتىدۇ. شۇ ئايەتكە ئاساسەن بار. «ۋە ئىن مىنكۇم ئىللا ۋارىدۇھا». مانا سېنىڭ ئىچىڭدىن ھەر قانداق ئادەم بولغان جىنس دوزاخنىڭ ئۈستىدىكى كۆۋرۈكتىن ئۆتمەيچۇ قالمايدۇ دەپ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەس بولىمەن بىر كىشىنىڭكى ئەۋۋىلىگە ئۆتىدۇ ئۇ كىشى. تۇنجى قېتىم مانا مەن ئۆتىمەن دەيدۇ كۆۋرۈكتىن جەننەت تەرەپكە. شۇنىڭ بىلەن پەرىشتەلەر، مانا ئەلچىلەرنىڭكى دۇئاسى شۇ كۈندە نېمە بولىدۇ؟ «ئاللاھۇممە سەللىم، سەللىم» بولىدۇ. «يا ئاللا، سالامەت قىلسا، سالامەت قىلسا» دەپ ھەر پەيغەمبەرلەر ئۆزى ئۈممىتىنىڭ ئۆزى ئاشۇ ئۆتكەندىن كېيىن ھەممە پەيغەمبەر دۇئاسى مۇشۇ بولىدىكەن. تىنچ-ئامان ئۆتكۈزۈۋاتسا، ئۈممىتىم تىنچ-ئامان ئۆتكۈزۈۋاتسا دۇئا قىلىپ تۇرىدىكەن. «ۋە بىھى كەلابۇ مىسلى شەۋكى سەئدان». مانا ئۇ كۆۋرۈكتە باردۇر، مانا نېمە بار؟ كىلاب. كىلاب دېگەن نېمە؟ گۆشنى ئاسىدىغان نېمە دەيمىز ئۇنى؟ يەنى تۈمىدە نېمە قىلغان، نېمە دەيمىز؟ ھېلىقى گۆش ئاسىدىغان، ھېلىقى تۇتىدىغان نېمە؟ تۈمى. قاماق. قاماق ئەمدى. قاماق. مانا قاماقلار بار. مانا سەدان دېگەن ئاشۇ ئۆسۈملۈك تىكىنىگىچە ئوخشاش. سەدان دەپ بىر ئۆسۈملۈك بار. ئاشۇ تىكەن ئۆزى ناھايىتى قاتتىق مۇشتاق. ناھايىتى نېمە. شۇنىڭغا ئوخشايدۇ. شۇنىڭ بىلەن ئايا كۆرمىدىڭمۇ سەن سەدان دېگەن ئۆسۈملۈك تىكىنىچۇ كۆرمىدىڭمۇ؟ مەسىلەن، شوخا دەيدۇ، ھەر خىل ئىسىملەر بارغۇ، بىز ناھايىتى، ناھايىتى بەك قاتتىق. دېگەندىكىن دېدىلەر ئۇلار، ھوي، شۇنداق يا رەسۇلاللا، بىز كۆردۇق دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن مانا ئۇ ھېلىقى، ئاشۇ ھېلىقى گۆش ئاسىدىغان ھېلىقى ئاسقىنىڭكى ئۆزى سەدان دېگەن ئاشۇ ھېلىقى ئۆسۈملۈكى تىكىنىگىچە ئوخشاشتۇر. لېكىن جەزمەن بۇ ئاسقىنىڭكى ئۆزى بىلمەيدۇ، ئۇنىڭكى چوڭلۇقىنىڭكى مىقدارى پەقەت ئاللا بىلىدۇ. بىز ئەمدى ما ھېلىقى سەدان دېگەن تېمىدىكى شۇنداق كىچىككە ئوخشاش ئەمەس. بۇنىڭكى چوڭلۇقى ئاللا، ئۇنى نېقەدەر ئاللا بىلىدۇ، باشقا ئادەم بىلمەيدۇ. مۇشۇنداق چوڭ دەيدۇ. پەس شۇڭا ئېلىپ قاچىدۇ. مانا بۇ ھېلىقى ئاشۇ ئاسقىنىڭكى ئۆزى ئادەملەرنى ئۆزىنىڭكى ئەمەللىرىگە قاراپ شۇ ئېلىپ قاچىدۇ. يەنى قانداق ئاماللىرى جىق بولغان ئادەمنى، ھەممە ئەمەللەر قاپلاپ كەلگەن ئادەمنى ھارام ئىشنى قىلماي، ئۇلار ئۇنى تۇتمايدىغان گەپكەن. ئۇنى تۇتمايلا ئېلىپچۇ، ئۇلار يۇپپىلا ئۆتۈپ كېتىدىغان گەپ. ناھايىتى باشقا ھەدىس ئاساسەن كۆزىنى ئېچىپ ئاچقۇچە ئۆتۈپ كېتىدۇ. ئۇ ئادەمنىڭ بەزى ئاز قىلىپ، بەزى يېرىم قىلىپ قويسا، ئۇ بىر تۇتۇپ، ئۇنى بىر چىقىرىپ تاشلاپ، ئاشتاچۇ قىلىدىغان گەپ دەيدۇ. مانا ئۇلارنىڭ ئىچىدىن، مانا ئۆزىنىڭ ئەمىلى بىلەن ھالاك بولۇپ كېتىدىغان ئىشلار بار. ھارام ئىشنى قىلىپ قويۇپ، ئاندىن كېيىن، دوزاخ تاشلاپ قىلىپ كېتىدىغان ئىش بار. ئۇلارنىڭ ئىچىدە مۇخەردەل بار. يەنى، مانا تېرىقچىلىق ئىش قىلغان ئادەملەرچۇ بار. ئاندىن كېيىن بۇ ئادەم ئۇ يەردە نېمە قىلىۋاتىدۇ؟ تاتلاپ تۇرسىمۇ، ئاشۇ بىر ئۆمىلەپ يۈرۈپ، ئاشۇ قۇتۇلۇپ كەلگەن ئىنسان بار دەيدۇ. بۇنداق بار. ھەتتاكى قاچانكى ئاللا تائالا مانا بەندىلەرنىڭ ئوتتۇرىسىدا ھۆكۈم قىلىشنى تۈگىگەن ۋاقتىدا ۋە ئىرادە قىلسا، شۇكى دوزاختىن مانا ئۆزى ئىرادە قىلغان كىشىنى چىقىرىشنى ئىرادە قىلغان ۋاقتىدا ئاللا تائالا چىقارغان بولسا، ئۇ كىشى كىمدىن ئىدى؟ ئاندا بىر كىشى بىر گۇۋاھ بەردى، ئاللادىن باشقا ھېچقانداق بىر كىشى يوق دەپ، مانا، ئاللادىن باشقا ھېچقانداق بىر كىشى يوق دەپ، ئۇ باشقا بىر ئەمەلنى قىلماپتۇ. قىلمىغاندىكىن ئۇ يەردە دوزاخ كىرىپتۇ، كۆيۈپتۇ. بۇنى ئەمدى ئىرادە قىلىپ، بۇنى چىقىرىمەن دېگەن ۋاقتىدا بۇيرۇيدۇ ئاللا تائالا، پەرىشتە ئۇنى چىقىرىڭلار ئەمدى ئاندىن. مەلۇم مۇددەت كۆيگەندىن كېيىن دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار، ئۇ پەرىشتە ئۇنى شۇ تونۇيدۇ، دوزاخ كىرىپ. ئۇنى شۇ تونۇيدۇ. مانا سەيدىنىڭكى ئىزىنىڭكى نېمىسى بىلەن بەلگىسى بىلەن تونۇيدۇ. سەيدىنىڭكى ئىزىنىڭ ئۆزى كۆيمەيدىغان گەپكەن. كۆيمىگەن شۇنى قاراپ، ھە، مانا دوزاختىن چىقىدىغان ئادەمنىكەن، بۇ مۇسۇلمان مۇئمىن ئىكەن. قەلبىدە ئىمان باركەن، مەلۇم جايدا كۆرىدىكەن. كۆيۈپ مۇشۇنداق تۇرۇۋېتىپتۇ دەپ ئۇنى تارتىپ ئەچىقىدۇ. ۋە ھارام قىلغان ئىدى ئاللا تائالا ئەسلىدە دوزاخقا شۇكى يەي دوزاخ. مانا سەيدىنىڭكى ئىزىنىڭكى، مانا ئىبنى ئادەمدىن سەيدىنىڭكى ئىزىنىچۇ دوزاخقا كېچىپ كۆيدۈرۈش ھارام قىلغان. ئۇ كۆيمەي دەيدۇ ئۇ يەردە. شۇنىڭ بىلەن پەرىشتەنىڭ ئۆزى ئۇلارنى چىقىرىدۇ، جەزمەن ئۇلار نېمە قاپقارا بولۇپ كەتكەن. شۇ تۆكىدۇ ئۇلارنىڭ ئۆزىگە بىر سۇنىكى ئۇنىڭغا ماۋۇل ھايات دەيدىغان سۇنى تۆكۈلىدۇ، تۆكۈلگەن ئۇلار ئۆسىدۇ. مانا ھىيە ھىببەت. بىر داننىڭكى، داندىن ئۆسكەن ئۆسۈملۈكتەك، سەيلىنىڭكى، ئېقىن سۇنىڭكى، لېيىنىڭكى قىرغىقىدا ئۆسۈپ قالغان، بىر داندىن ئۆسۈپ قالغان ئاشۇ ناھايىتى ئاجىز بىر نېمە بار، شۇنداقچۇ نېمە قىلىدۇ، ئۇلار ئۆسىدۇ. ۋە قېلىپ قالدى بىر ئادەمكى يۈزىنىڭكى يۈزىنى ئوتقا قارىغان ھالەت بىر ئادەمچۇ قېلىپ قالدى دەيدۇ ئۇ. ھەي رەببىم، قەد خەشەبەنى رىھۇھا. جەزمەن مېنى بۇ دوزاخنىڭ ئوتى بەك بىئارام قىلىۋەتتى. قىزىپ ئاشتاق كۆيدۈرۈپ مۇشتاق بىر قىلىۋەتتى. ۋە مېنىڭكى ئۇنىڭكى زاكاسىدا ئىتتىك ئوتنىڭكى يالقۇن يەپ تۇرغان نەرسە بۇنى ئۈچۈن كۆيدۈرۈۋەتتى. مېنىڭ يۈزۈمنى ئوتتىن چۈ قارىۋاتسىمايسىگە دەيدۇ. بۇ قارىغان چاغدا مۇئمىن بىر ئادەمكەن. دېگەندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى ئاللاغا داۋاملىق دۇئا قىلىدۇ. شۇڭا ئاللا تائالا دەيدۇ، لەئەللەكە ئىن ئەتەيتەكە ئەن تەسئەلەنى غەيرەھۇ. مانا مۇمكىن، ئەگەر بەرسەم سەن مەندىن بۇ نەرسە كېرەكنى ئۆزىنى سورىشىڭ مۇمكىن. شۇ دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ ئادەم، ياق، سېنىڭ ئىززىتىڭ بىلەن قەسەمكى، مەن سەندىن بۇ جەننەتتىن قايرىۋېتىشتىن باشقا نەرسە سورىمايمەن. پەقەت مۇشۇنى سورايمەن، دەيدۇ. دېگەندىن كېيىن، ماقۇل دەپ ئاللا تائالا بۇ ئادەمنىڭ يۈزىنى دوزاختىن چۇ، ئوتتىن چۇ مايسا قاراپ قويىدىكەن. قاراپ قويغاندىن ئاندىن دەيدۇ. بۇنىڭدىن كېيىن بىر مەزگىل تۇرۇپ، ھەي رەببىم، مېنى جەننەتنىڭكى دەرۋازىسىگە قىلىپ قويغان بولسا بولاتتى. يېقىن قويسا دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا، ۋاي ئايا سەن، مانا بۇ نەرسىدە مەن باشتا دېگەن، بەرگەن نەرسىنى باشقىنى سورىمايمەن دېمىگەنمىتىڭ؟ دېگەندىن كېيىن، ۋاي يا ئىبن ئادەم، نېمانداق سەن خىيانەت قىلغان ئەغدەرەك؟ نېمە مۇشۇنداق ئالداپ قويدى سېنى؟ گېپىڭ تۇرماي، نېمە ئۈچۈن ما گەپنى يەنە دەيسەن؟ دەپ مۇشتاقچۇ دەيدۇ. دېگەندىن كېيىن ھەمىشە بولدى بۇ ئادەم يەنە دۇئا قىلىۋېرىدۇ. شۇڭا دەيدۇ ئاللا تائالا، ئەگەر مەن ساڭا ئاشۇ دېگەن نەرسەڭنى بەرسەم، مەندىن يەنە بۇ نەرسە كېرەكنى، مەن جەننەتنىڭ قېشىغا ئەكىرىپ قويسام، يەنە بۇنىڭدىن باشقا نەرسە سورىشىڭ مۇمكىن، دەيدۇ. دېگەندىكىن ئۇ ئادەم دەيدۇ، ياق، سىلى بىلەن ئىززەت بىلەن قەسەمكى، مەن بۇ نەرسە غەيرىدىن باشقا سورىمايمەن. مېنى پەقەت دەرۋازىنىڭ ئالدىغا بىر ئەكىپ قويسا يا، دەيدۇ. دېگەندىكىن شۇڭا ئاللا تائالا مانا ئۆزى خالىغان نەرسە ئۆزى ئەھدى ۋە مىساقتىن بولغان خالىغان نەرسىنى شۇنى بەردىكىن، مانا ئۇ، شۇنى نېمە قىلىدۇ؟ بېرىدۇ، شۇنىڭدىكى ئۇ ئادەم ئۇنىڭدىكى غەيرىدىن نېمە قىلمىغاي؟ سورىمىغاي. ئۇنداق بولسا ئەمىسە، مانا بەردىم. ئۇنداق بولسا ۋەدە يامانمۇ، ماقۇلمۇ؟ ئەمىسە مانا نەرسە باشقا سورىمايسىز جۇمۇ، دەيدۇ. دېگەندىن كېيىن، ھا، ماقۇل دەيدۇ. شۇنىڭ بىلەن، ئاندىن كېيىن دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئاللا تائالا ئۇ ئادەمنى جەننەتنىڭ دەرۋازىسى قېشىغا ئەكىپ قويدى، يېقىنلاشتۇرۇپ قويدى. قاچانكى بۇ ئادەم شۇنداقلا ئۇ ئادەم جەننەتتىكى ئاش نەرسە كېرەكنى نېمە قىلىدۇ؟ كۆرىدۇ. كۆرگەندىكى شۇنىڭغا قاراپ شۈك تۇرىدۇ، ماشائاللا. ئاللا خالىغان مۇددەتتە شۈك تۇرىدۇ، شۇ شۈك تۇرغاي. يەنى ئاللا تائالا قايسى مۇددەتتە مانا شۈك تۇرۇشنى خالايدۇ، شۇ ۋاقىتتا شۈك تۇرىدىغان گەپ، جەننەت ئىچىنى كۆرۈپ. شۇڭا دەيدۇ، ھەي رەببىم، مېنى جەننەتكە ئەكىرىپ قويغان بولسىكىن ئەمدى، دەيدۇ. دېگەندىكى دەيدۇ ئاللا تائالا، ۋاي، ئاۋۇ يەردە سەن، مانا ئاۋۇ بۇرۇن، سەن بۇ نەرسە كېرەكتىن باشقا نەرسە سورىمايمەن دەسەن دېمىگەنمىتىڭ، ۋەدە بەرمىگەنمىتىڭ؟ ھەي ئىبن ئادەم، ۋاي ئىبن ئادەم، نېمە سېنى مۇشۇنداق گۆللەيدىغان ھالەتكە ئەكىپ قويدى مۇشۇنداق؟ دەيدۇ. بۇ پەقەت ئايەتتە بولۇۋاتقان ئەھۋالنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ما بىزگە تەمسىل قىلىپ چۈشەندۈرۈۋاتىدۇ. مۇشۇنداق ئىشمۇ بولىدۇ دەپ. شۇڭا دەيدۇ، ئۇ ئادەم، يا رەببى، قىلمىسىلا سىلى مېنى سېنىڭ خەلقىڭنىڭ ئىچىدىكى ئەڭ شەقىي، بەتبەخت كىشى قىلىپ قويمىسىلا. مەن مۇشۇ جەننەتكە ئاشۇ دەرۋازىغا قاراپ مۇشۇنداق قاراۋەرسەم، ئۇنى مەنپەئەت ئالالماي، مەن ئاشۇ قاراپ تۇرۇپ پايدا ئالمىغان ئەڭ بەختسىز كىشى بولۇپ قالمايمەنمۇ؟ دەيدۇ. دەپ ئەمدى ھەمىشە ئۇ دېگەن بۇ ئادەم ئۆزى مانا ئاللا تائالاغا دۇئا قىلىدۇ، ھەتتاكى ئاللا ئۈچۈن كۈلۈپ كېتىدۇ. يەنى كۈلۈپ كېتىدۇ، ئەمەلىيەتتە كۈلىدۇ ئەمەس، يەنى رازى بولىدۇ ئەمدى. ھە، دەپ. قاچانكى پەيغەمبەر ئاللا تائالا مانا ئۇ كىشىنى كۈلسە، شۇڭا ئاللا تائالا بۇ ئادەمگە جەننەتكە كىرىشكە رۇخسەت بېرىدۇ. كىر ئەمدى دەيدۇ. قاچانكى بۇ ئادەم شۇ جەننەتكە كىرسە دېيىلىدۇ. تەمەننا مىن كازا. ئەمسە جەننەتكە كىرگەندىن كېيىن شۇڭا دېگەندە مۇشۇنداق نازۇ-نېمەت كەلگەن، ئەمدى كۆردۈڭما؟ كۆردۈڭ ھەممىسىنىڭ بولدىما؟ ئەمدى كۆڭلۈڭ نېمە كەچتى، شۇنى ئارزۇ قىلىپ باق دەيدۇ. مۇنداق. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم ئارزۇ قىلىدۇ. ۋاي، مېنى ئانداق قىلىۋالسام بولسا، يەنە مۇنداق قىلىۋالسام بولسا دەيدۇ. ئاندىن كېيىن دېيىلىدۇ ئۇنىڭغا، يەنە ئارزۇ قىل دەيدۇ. دېگەندىن كېيىن يەنە ئاندىن كېيىن ئۇ ئادەم يەنە ئارزۇ قىلىدۇ. ھەتتاكى ئۈزۈلىدۇ، بۇ ئادەمدە پۈتۈن ئارزۇ ھەممىسى تۈگەپ كېتىدۇ. ئويلاپ باقىدۇ، ئويلاپ باقىدۇ، نېمىنى قىلىپ بەرسە بولار دەپ باقىمەن، نېمە راھەتتۇر دەپ باقىمەن، ھەممىنى قىلىپ باقىدۇ، تۈگەپ كېتىدۇ، تاپالمايدۇ. ئاندىن كېيىن ئاللا تائالا ئۇ ئادەمگە دەيدىكى، ھازا لەك. سەن ئارزۇ قىلىپ، نەچچە قاتار قىلىپ ساڭا بېرىپ، ئۇنىڭدىكى ئارزۇ قىلىپ، كۆزۈڭ كۆرۈپ قويمىغان، مۇشۇنداق بولسا دەپ قالغان نەرسە مۇشۇ. بۇ سەن ئۈچۈندۇر. ۋىنا بۇنىڭ ئوخشاش، بۇنىڭكى ئوخشىۋاتىدۇ شۇ نەرسە بىلەن بىللە. يەنى سېنىڭكى ئاشۇ نەرسە يەنە باشقىنى بېرىۋاتىمەن ساڭا مانى دەيدۇ. يەنى ئاللا تائالا مۇشۇنداقچۇ ئىنئام قىلىدىكەن. مانا مۇشۇنداق ھەدىسنى ئاڭلاپ بىز نېمە كۆڭلىمىز ناھايىتى ئېچىلىپ كېتىدۇ. ھە، خۇدايىم جەننەتكە كىرگەنمىز دەپ. شۇڭا بىز ياشاشتا بىر تەرەپتىن ئارزۇ بىلەن، يەنە بىر تەرەپتىن قورقۇش بىلەن نېمە قىلىمىز؟ ياشايمىز. دېدى ئەبۇ ھۇرەيرە، مانا بۇ كىشى جەننەتكە كىرىش جەھەتتە ئەڭ ئاخىرقى كىشىگە كىرگەن كىشىنىڭ ئەھۋالى مۇشۇ. ئەمما بۇرۇن كىرىپ بارغانلىچۇ تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ. ۋە دېدى ئەتا ئەبۇ سەئىد خۇدرى ئولتۇرغۇچى ئىدى، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مانا، لا يۇغەييىرۇ ئەلەيھى شەيئىن مىن ھەدىسى. مانا ئۆزگەرتمەيتتى. مانا بۇ ئەبۇ سەئىد شۇ ئەبۇ ھۇرەيرىنىڭكى ھەدىسىنى ھېچقانداق بىر نەرسىنى ئۆزگەرتمەيتتى. ھەتتاكى ئۇنىڭكى سۆزى ئاشۇ يەرگىچۇ، مانا، ھازا لەك ۋە مىسلۇھۇ مەئەھۇ دېگەن يەرگە كېلىۋىدى. شۇ بىلەن نېمە قىلدى؟ مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ، مانا ئەبۇ سەئىد. دېدى ئەبۇ سەئىد، ئاڭلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى يەنە ما گەپنى دەپ. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما گەپنى دېگەن ۋاقتىدا ئەبۇ ھۇرەيرىنىڭ ئۆزى ئەبۇ سەئىد خۇدرى بىللە باركەن. ئەبۇ سەئىد خۇدرى ئەبۇ ھۇرەيرىنى ھۆرمەتلەيدىكەن. گېپى تۈگەپ بولغانغا گەپ قىلمايدىكەن. يەنى ئەبۇ سەئىد رەزىياللاھۇ ئەنھۇ بۇنى باركەن بۇ گەپ دېگەن يەردە بۇ راست دېگەن گەپ بولىدۇ. شۇڭا ئەبۇ ھۇرەيرە مۇنداق دېمە، ئەبۇ سەئىد مۇنداق دەپتۇ. پەيغەمبەر مۇنداق دېگەننى ئاڭلىدىم دەپ، ھازا لەكە ۋە ئەشرەتۇ ئەمسالىھى دەپتۇ. ئەمما ئەبۇ ھۇرەيرە نېمە دېگەن؟ ئەبۇ ھۇرەيرە گەپنى، ۋە ھازا لەكە مىسلۇھۇ مەئەھۇ دەپتۇ. ساڭا بۇنىڭكى ئوخشىشى بار، يا بىر ئوخشىشى بار، ئىككىسى بار دېگەن گەپ. مانا نېمە دەپتۇ ئەبۇ سەئىدنىڭكىدە؟ سەن ئۈچۈن بۇ سېنىڭكى. ۋە بۇنىڭكى 10 ئوخشىشى ساڭا بار. دەپ مۇشتاقچۇ دېگەنتى، دېدى. دېگەندىكى ئەبۇ ھۇرەيرە ھەپىزتۇ مىسلۇھۇ مەئەھۇ. مەن ئېسىمدە قالغىنى مىسلۇھۇ مىنھۇ دېگەن گەپنى ئۆزى نېمە قىلدى؟ مانا يۇقىرىدا دېگەندەك، بۇ ئېسىمدە قالدى. مانا ئۇنتۇپ كەپتىمەن، ھە، توغرا ئىكەن، دەپ مۇشتاقچۇ دېدى، دېدى. يەنى دېمەك، جەننەتكە كىرگەن كىشىلەرنىڭ ئەڭ ئاخىرىدا كىرگەن كىشىلەرنىڭكى، مانا، ئاللا تائالا بېرىدىغان ئىنئامى ۋە ئېھسانى، مۇكاپاتى مۇشۇنداقكەن. مۇشۇنداق يەمدى. ئۇنداق بولغاندىكىن بۇ دۇنيادا شۇ جايغا كىرىشىمىز ئۈچۈن لايىق نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇ يەرگە ئىشچۇ قىلىشىمىز كېرەك. ئاندىن كېيىن بۇ يەرگىچۇ كىرالايمىز. ھەممىمىزنى ئاللا تائالا مانا مۇشۇ جەننەتكە مۇشۇنداق كىرىشكە، بۇنىڭدىن بىرىنچى تۈرۈمدىكى كىشىلەر بولۇپ 70 مىڭ، 700 مىڭ ئىچىدىكى كىشىلەرنىڭكى قاتارىدا كىرىشكە ئاللا مۇۋەپپەق قىلسۇن. شۇنىڭدەك مانا ئۆزىنىڭكى جېنىنى، مېلىنى پۈتۈن نەرسە-كېرەكلىرىنى مانا ئاللانىڭكى دىنىنى ئالىي قىلىمەن دەپ جىھاد قىلىپ شېھىت بولغان شېھىتلىكىنى ئەمەلىيەتتە بىزگىمۇ شۇنداق قىلالايدىغان ۋە قىز قېرىنداشلىرىمىز، ئايال قېرىنداشلىرىمىزنى ئۆزىنىڭكى مانا ئۆرەت جايىنى ياپىمەن دەپ مۇشۇ جاپا مۇشەققەت تارتىۋاتىدۇ. بۇنىڭكى بەدىلىگە ئاشۇنداق مانا ئاللا مۇكاپات بەرگەن. بىزلەرمۇ ئاشۇنداق قىلىدىغانغا جاپا مۇشەققەتتىن دىنىمىزنى دەپ، ئىسلامىمىزنى دەپ، ھۆررىيىتىمىزنى دەپ ھېچقانداق نەرسىگە قورقمايدىغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، مۇسلىھ، سالىھ، ئەمەلىي ئىش قىلىدىغان كىشىلەردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.